بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 71-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ھەر دائىم بۇ پروگراممىمىزدا كۈن تەرتىپتىكى ئەڭ يېڭى مەسىلىلەرنى ئانالىز قىلغان شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. پروگراممىمىزنىڭ دائىملىق ئەزىز مېھمىنى ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەلۋەتتە، تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈنكى تېمىمىز شى جىنپىڭنىڭ تەختى تەۋرىمەكتە دېدۇق. ھەر دائىم بۇ پروگراممىمىزدا خىتاينىڭ ئىچىدىكى نۇرغۇن مەسىلىلەرنىمۇ داۋاملىق دوكتور بىلەن سۆھبەتلىشىپ كېلىۋاتىمىز. شى جىنپىڭنىڭكى خىتاينىڭ ئىچىدىكى ئىچكى زىددىيەتلەر، ھەر خىل مەسىلىلەر. بۈگۈنمۇ ئىنشاللا، ئەلۋەتتە، بۇ بىرلام تېما ئەمەس، ھەر قېتىمقىدەك ۋاقتىمىز يەتكەنچە خىلمۇ خىل ماۋزۇلارغا كىرىپ، توختىلىشقا تىرىشىمىز. ئۇنداقتا بىۋاسىتە باشلاپ كەتسەك، دوكتور. ئالدى بىلەن، ئۆتكەن سانىمىزدا بىز ئۆتكەن سان پروگراممىنى قىلىپلا بىر قانچە كۈندىن كېيىنلا، مۇشۇ كوجەئېلىدە ئۆتكۈزۈلگەن 17-نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشىغا بارغان بولدۇق. يىغىن ئۆتكۈزۈلدى. سىزمۇ ئەلۋەتتە باشتىن ئاخىر قاتناشتىڭىز. بۇ قېتىملىق يىغىندىن ھېس قىلغانلىرىڭىز، سىزگە ئەڭ تەسىر قىلغان يەرلەر، شۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئېلىش بىلەن باشلىغان بولساق. مەرھەمەت. خوش، رەھمەت. بۇ يىغىن ھېلىقى قېرىنداشلار ئۇچرىشىش بولغاچقا، ئاساسەن مۇشۇ قېرىنداشلار، ۋاتان مىللەت داۋاسىندىكى كۆز قاراشلار ۋە ياكى قىلىۋاتقان ئىشلار، پائالىيەتلەرنى ئالماشتۇرۇش، پىكىر ئالماشتۇرۇش، كۆز قاراشلارنى ئالماشتۇرۇش. ئۇنىڭدىن كېيىن بىرلىكتە بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىمىز دەپ، بەزى، نېمە، ئولتۇرۇملار بولۇپ، مۇزاكىرە قىلىنغان بىر يىغىن بولدى ئەمدى. بۇ يىغىن، يەنى بۇ بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان چاغدىمۇ، تەبىئىي بىر تەرەققىيات بار، ئەمما ماۋۇ مەزمۇن جەھەتتىن، شەكىل جەھەتتە بىر جىق ئۆزگىرىشلەر يوق. پەقەت ماۋۇ جاھان ئۆزگىرىۋاتىدۇ، خىتاي ئۆزگىرىۋاتىدۇ. مۇشۇ جەھەتتە جىقراق بىر كۆڭۈل بۆلۈپ قىلىدىغان ئىشنى قىلسا تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلىدىم. چۈنكى بۇ يىغىننىڭكى ماۋۇ تېمىسى ياكى ماۋۇ مەزمۇنى مۇشۇ قېرىنداشلار ئۇچرىشىش بولغاچقا، مېنىڭكى ھازىرقى دېگەن تەلىپىممۇ ئەمدى توغرا چۈشمەيدۇ ئەمدى. ئەمدى مېنىڭ دېگىنىم ئەمدى مۇشۇنداق بىر پەيتتە جىقراق مۇشۇ ۋەزىيەت تەھلىل قىلىش ۋە ۋەزىيەتنىڭ قىلغان تەھلىلىگە قارشى نېمە، بىر چارە تەدبىرلەرنى ئىزدەش ياخشىراق بولىدۇ دەپ ئويلىدىم. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يىغىننىڭكى خۇلاسە نۇتۇقىنىمۇ ئوقۇدۇم. ياخشى يېزىلىپتۇ. يەنى مۇشۇ دەۋردىكى مەسىلىلەرنىمۇ ئوتتۇرىغا قويۇپ ۋە بۇ مەسىلىلەرگە بولغان كۆز قاراشلىرى ۋە مەسئۇلىيەتلىرىنىمۇ تىلغا ئاپتۇ. يەنى ياخشى بىر خۇلاسە نۇتۇق بوپتۇ ئەمدى. خوش. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى يەنە ئەلۋەتتە خىلمۇ خىل تېمىلار ئالدىمدا تۇرۇپتۇ. بىز تەيۋەن مەسىلىسىدىن، تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مەسىلىلەردىن باشلىساق دەيمەن. ئۇزۇندىن بۇيان ئىشقىلىپ ھەر قېتىمقى سۆھبىتىمىزدە بۇ تېمىدا بىرەر سوئال چۈشمەي قالمايدۇ ئەمدى. بۇ قېتىم، مەسىلەن، تەيۋەن پىرېزىدېنتىنىڭ سابىق ياردەمچىسىنىڭ مۇشۇ خىتاي جاسۇسى چىقىپ قالغانلىقى خەۋىرى ئۆتكەندە تەيۋەن سوت مەھكىمىسى بۇنىڭغا بىر قانچە، ھەتتا بىرلام ئەمەس، بۇ ياردەمچىسىدىن باشقا يەنە مۇھىم ئورۇندا تۇرغان بىر قانچىسىنىڭ ھۆكۈم ئېلان قىلىنغانلىقى، بىرسىگە 10 يىل كېسىلگەنلىكى ۋە باشقا تۆت كىشى يەنە ئوخشاش پارتىيەدىن قوغلاپ چىقىرىلغانلىقى دېگەندەك بىر نەرسىلەرنى ئوتتۇرىغا قويغان ئەمدى. ئۆتكەندە ھەم بىر قانچىسىنى بىراقلا ئەمدى ئومۇمىي ئانالىز قىلىش ئۈچۈن سوراي. ئامېرىكا ھەم ترامپ مەسىلەنگە مۇشۇ چىپ مەسىلىسىنىمۇ مۇشۇ ئامېرىكىدا ئىشلەپچىقىرىش مەسىلىسىدە ئۆزەكنى بېسىم ئىشلىتىۋاتقان بولسىمۇ، ھەتتا 50%نىمۇ ئامېرىكىدا ئىشلەشنى رەت قىلدى ئۆتكەندە تەيۋەن. ھەم ما قېتىمقى يەنە مۇشۇ يېقىندا مۇشۇ گومىنداڭ پارتىيىسىدىكى، گومىنداڭ پارتىيىسىگە خىتاي بىلەن بىرلىشىشنى خالايدىغان چېڭ لىۋېن 1-نويابىردىن باشلاپ ۋەزىپە ئۆتەيدىكەن ئەمدى، ئۇ سايلىنىپ چىقىپتۇ. ئومۇمىي نەزەردە تەيۋەننى مۇلاھىزە قىلغان ۋاقتىمىزدا نەگە قاراپ كېتىۋاتىدۇ تەيۋەن؟ بۇ ھەقتە بىر پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش، تەيۋەننى خىتاي ئالىمەن دەيدۇ. ھەر پۇرسەتتە بۇنىڭ پىلانلاپ قىلىۋاتىدۇ. شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ. خوش. يەنى قاچان ئالىدۇ، قاچان ئالمايدۇ، ئۇنى دېيەلمەيمىز، ئەمما بىر پۇرسەتنى تاپسىلا، تايۋاننى ئالماقچى. چۈنكى تايۋاننى ئېلىش خىتاي ئۈچۈن بەكمۇ قىيىن ئەمەس. قىيىن ئەمەس دېگىنىم، ئەمدى خىتاي قانچىلىك ئارمىيىنى سەرپ قىلىۋەتكەن بولسىمۇ، ئۇنىڭدىن ھېچ كۆڭۈل تارتمايلا قېلىۋېرىدۇ. خوش. مەسىلە شۇ ئامېرىكىدا. ئامېرىكا بۇ بۇرۇنقى پروگراممىلاردىمۇ دېدۇق، 79-يىلى 4-ئايدا ئامېرىكىنىڭ كونگرېسسىنىڭ شۇ تايۋانغا قارىتا بىر ھۆججەت، قانۇن چىقارغان، ئەھدىنامە چىقارغان. بۇ ئەھدىنامىدە، يەنى تايۋان بىلەن ھەر خىل مۇناسىۋەت قۇرۇش بىلەن بىرلىكتە، تايۋاننىڭكى خەۋپسىزلىكىگىمۇ ياردەمچى بولىدۇ دەپ. خوش. بۇ ئۇزۇن يىلدىن بېرى بۇ يوشۇرۇن بىر شەكىلدە بۇ ئەھدىنامە داۋام قىلىۋاتقان. خىتايمۇ بۇ مۈجمەل بىر ۋەزىيەتتىن تايۋانغىمۇ بەكمۇ ھېلىقى تەھدىت سالالماي يۈرۈۋاتقان. پەقەت ترامپ كەلگەندىن كېيىن بۇ ئىشلار بىراز ئۆزگەردى. چۈنكى نېمە، ترامپ بۇرۇنقى قانۇن، ئۇ بۇلارغىمۇ بەك كۆڭۈل بۆلمەيدىغان. تايۋاننىڭكى مۇشۇ چىپ ئىشلەپچىقىرىشنى ھەممىسىنى مۇشۇ تايۋاندىن ئامېرىكىغا يۆتكىسە دەۋاتىدۇ. ئەمدى تايۋاندا ئەمدى 50% بولسىمۇ مەيلى دەۋاتىدۇ. تايۋان بۇنىڭغا مۇنداق تىرىشچانلىقنى كۆرسەتمىدى دەپ تايۋانغا قاتتىق بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بۇ ترامپ جەھەتتىن. ئەمما بۇ مۇداپىئە، ھازىر مۇداپىئە ئەمەس-دە، ئۇرۇش مىنىستىرلىقى، يەنى پېنتاگوننىڭكى نېمە، كۆز قاراشلىرىغا، ھۆججەتلىرىگە، بەياننامىلىرىگە قارىغان چاغدا، يەنى بۇ خىتاي بىلەن مۇشۇ ھىندى ئوكيانۇسدا يادا پاسىفىك، ھىندى پاسىفىكتە خىتاي بىلەن تاقابىل تۇرۇش ئۈچۈن بۇ رايوندا ئامېرىكىنىڭكى ھەربىي كۈچى كۈچلىنىشى لازىم. بۇنىڭكى بىر تەركىبى مۇشۇ تايۋان بولۇشى لازىم. شۇنىڭغا تايۋانغا، خىتاينىڭ تايۋانغا ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىرقى ژاپونىيەنىڭكى جەنۇب تەرەپتىكى ئوكىناۋانىڭ ھاۋا قۇۋۋەتلىرىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ دېڭىز پىيادە ئارمىيىسىنى ماۋۇ فىلىپپىندا كۈچلەندۈرۈۋاتىدۇ. چۈنكى ھەر ئىككى رايون تايۋانغا يېقىن. يەنى مۇنداق قارىغان چاغدا ترامپ بىلەن ماۋۇ پېنتاگوننىڭكى ئارىسىندىكى كۆز قاراش بىراز ياكى ئىجرائاتى بىراز پەرقلىق كۆرۈنۈۋاتىدۇ. ھەمدە ماۋۇ ئۇكرائىنا مەسىلىسىندە ئەگەردە پۇتىن ئۇتۇپ قالغان بولسا، شى جىنپىڭغا بىر جاسارەت بەرگەن بولىدۇ، بىر ئىلھام بەرگەن بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ تايۋاننى ئالغاندىن كېيىن ئەمدى شى جىنپىڭ خىتاي، بولۇپمۇ كوممۇنىست خىتاينىڭكى تارىخىندا ئەڭ ئاتاقلىق، يەنى ماۋدىن كېيىن ئەڭ ئاتاقلىق بىر رەئىس بولۇپ تارىختا نام يېزىلدى. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ ھەر دائىم كۆڭلىدە مۇشۇ تايۋاننى ئېلىشى بار، شۇ پۇرسەتنى كۈتۈۋاتىدۇ. بۇنداق بىر ۋەزىيەت تايۋاننىڭ ئىچىدىمۇ نەچچىگە بۆلۈنۈشكە بولۇۋاتىدۇ ئەمدى. مىسالغا بەزىلىرى مەيلى بۇ ھازىرقى ئىقتىدارنىڭ، يەنى ھاكىمىيەت بېشىدا بولغان پارتىيە بولسۇن، يەنى يېشىللار دەپ قويايلى. مەيلى ھازىر ئۆتكۈچى بولغان گومىنداڭچىلار، يەنى كۆك دەپ قويايلى. بۇ پارتىيىنىڭ ئىچىدىمۇ بۇ ئامېرىكىنى تەنقىد قىلىدىغانلارمۇ بار، ئامېرىكىنى قوللايدىغانلارمۇ بار. جەمئىيەتنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بۆلۈنۈپ كەتكەن ئەھۋاللار بار. يەنى ئامېرىكىغا گۇمان تۇيۇش، ھازىر تايۋاندا ئاشۇ ئامېرىكىغا قارشى چىققانلار ياكى خىتايپەرەسلەرنىڭ ئەڭ كۆپ دەيدىغان گېپى ئەمدى. ئامېرىكىغا ئىشەنگىلى بولمايدۇ، ئامېرىكا ئاخىرى بىزنى تاشلىۋېتىدۇ دېگەندەك. بەزىلىرى دەيدۇ، بۇ ئامېرىكىنىڭكى مۇنداق، مۇنداق ئىندو پاسىفىكتا خىتايغا قارشى مۇنداق، مۇنداق سىياسەتلىرى بار، كۆرۈۋاتىمىز ئەنە. شۇنىڭغا ئۇنداق ئاسانلا تايۋاننى خىتايغا تۇتقۇزۇپ بەرمەيدۇ دەپ. يەنى پۈتۈن مۇشۇ ئەھۋاللار، مۇشۇ ترامپنىڭكى پوپۇلىزم بىر خىل سىياسىتىنىڭكى نەتىجىسىدە بۇ. ئەمدى خىتاي تايۋاننى ئېلىش ئۈچۈن بۇ نېمە؟ خىتاي تايۋاننى ئېلىش ئۈچۈن تايۋاننىڭ ئىچىدىن بەزى ئىستىخباراتقا ئېھتىياج بار ئەمدى. خوش. جەمئىيەتتىن ئېلىشنى ھاجەت يوق، چۈنكى دېموكرات بىر پارتىيە، نېمە، بىر تايۋان سىياسىي بىر قۇرۇلما بولغاچقا، مۇشۇ ئوچۇق نېمىدە، مەتبۇئاتلاردا تاپالايدۇ، يەنى جەمئىيەتنىڭ ئەھۋالىنى. ئەمما ھۆكۈمەتنىڭ بولۇپمۇ مۇشۇ قارار ئالغۇچىلار دەپ قويايلى، بۇلاردىن خەۋەر ئىزدەش ياكى ئىستىخبارات ئىزدەش ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇ تايۋاندا مۇھىم-مۇھىم يەرلەردە ئىشلەيدىغان يۇقىرى سەۋىيە، يۇقىرى دەرىجىدىكى ئەمەلدارلارنى قويۇش، شپىيونچىلىققا سېلىش خىتاي ئۈچۈن بىر مۇھىم بىر مەسىلە بولۇۋاتىدۇ، يەنى بىر ۋەزىپە. ئەمدى بۇنداق شپىيونلارنى تېپىش دېگەن چاغدا ئاسان تەرىپىمۇ بار. چۈنكى خىتاينىڭ ئىچىدە چوڭ خىتايچىلىك دەيدىغان، يەنى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ئەمەس، يەنى جۇڭگو دەيدىغان، جۇڭخۇا مىنزۇ دەيدىغانلارمۇ كۆپ. بۇ دەۋاتقانلار، يەنى بۇ خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان خىتاي بولماسلىقىمۇ مۇمكىن. ئەمما پۈتۈن خىتايلىقلار بىر بولسۇن دەيدىغان مۇنداق كۆز قاراشلىرى بار. بۇنداق بىر ئىدىيە بولغاندىن كېيىن، بۇنداق ئادەملەرنى ئىزدەپ تېپىپ، ئۇلارنى شپىيونغا سېلىشمۇ ئاسان توختايدۇ. بۇ تايۋاننىڭكى ھەربىينىڭ ئىچىدە، سىياسىيوننىڭ ئىچىدە، تىجارەت ۋە ئىقتىساد ساھەلەردە ھەممە يەردە خىتاي ئۈچۈن ئىشلەپ بېرىدىغان مۇشۇنداق ئادەملەر بار. بۇلارنى بەزىلىرىنى دۆلەتنىڭكى مەنپەئەتىگە زىيان بەردى دەپ بۇلارنى تېشىپ ئەچىقىۋاتىدۇ. بەزىلىرىنى شۇ تەقىب قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ۋە تايۋان مۇشۇ ھازىرقى خەۋپسىزلىك تەھدىتىنى، يەنى خىتايدىن كېلىدىغان تەھدىتكە قارشى مۇشۇ ئىستىخبارات، نېمە دەيمىز، ئانتى ئىستىخبارات، يەنى قارشى ئىستىخباراتنىمۇ كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ھەمدە ماۋۇ خىتاينىڭكى تايۋانغا قارىتا قارالىما پروپاگاندا بار، بۇ ھېلىقى تەشۋىقات. خوش. ئۇنىڭغا قارشىمۇ تايۋان ھازىر ئوبدانلا بىر سەۋىيەگە كېلىپ كەتتى. چۈنكى خىتاينىڭكى قايسى خەۋەر يالغان، قايسى يېرىم يالغان، قايسى توغرا دېگەننى تايۋاننىڭ مۇشۇ سۈنئىي ئەقىلنىڭكى ۋاسىتىسى بىلەن بۇلارنى ئايرىپ بېرىدىغان سىستېمىلەرنى قۇرۇپ بولدى. مىسالغا، ئۇيغۇرلاردا يوق. ئۇيغۇرلار، خىتاي قانداق بىر خەۋەر يوللىغان بولسا، سوتسىيال مېدىيادا شۇنداق شپىيونلار ئۇ بۇلارنى قىلغان بولسا، بىز ئىشىنىپ كېتىمىز ئەمدى. چۈنكى ئۇنى ئايرىپ بېرىدىغان مېخانىزما يوق. تايۋاندا بۇ مېخانىزمامۇ قۇرۇلغان بىر ۋەزىيەتتە، بەلكى ئۇيغۇر تەشكىلاتلار بۇ جەھەتتە تايۋان بىلەن بىر ھەمكارلىققا كىرىشقا توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن. بۈگۈنكى جاھان مۇشۇنداقچۇ، راستنى يالغان دەيدىغان، يالغان راست دەيدىغان ئاشۇنداق بىر جاھاندا، بىر ۋەزىيەتتە خىتاي بۇنىڭدىن يامان ياخشى پايدىلىنىپ، مۇشۇ ۋەزىيەتنى ناھايىتى قالايمىقانلاشتۇرۇپ، شۇ قالايمىقانلاشقان بىر ۋەزىيەت خىتاينىڭكى پايدىسىغا تەرەققىي قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايۋان ئەگەردە خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتكەن ۋاقتىدا، بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونىنىڭكى پۈتۈن سىياسىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، پۇل مۇئامىلىسى دېگەن تەڭپۇڭلۇقلار ھەممىسى ئۆزگىرىدۇ. بۇ چوڭ بىر ئۆزگىرىش بولىدۇ. مەنچە ئامېرىكىدا ھازىر بۇنى مەيلى ھېچ بولمىسا پېنتاگون توغرا ئويلاپ ئىش قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ ئامېرىكىنىڭ بۇ يىللىق دوكلاتىدا يەنە خىتاينىڭ مەجبۇرىي ئەمگەك جىنايىتى يەنە قايتا تىلغا ئېلىندى. 2025-يىللىق ئادەم ئەتكەسچىلىكى مەسىلىسى دوكلاتى تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئېلان قىلغان. ئەمدى ئىلگىرىكى پروگراممىلىرىمىزدا ھەر قېتىم دەپ كېلىۋاتىمىز، دوكتور، ئەمدى. مەيلى بۇ دوكلات بولسۇن، ئىنسان ھەقلىرى دوكلات، ھەر قېتىم بىزنىڭ مەسىلىلەر خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلىرى تىلغا ئېلىنىپ كېلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ ئۇ بۇ دەپ. سەۋىيە مۇشۇ شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ، ئەمما بۇ قاچان، سىزچە مۇشۇنداق دوكلات ئېلان قىلىنىپلا قالامدۇ ياكى بۇنىڭ، ئەلۋەتتە، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە ئامېرىكىنىڭ ھازىر يولغا قويۇۋاتقان قانۇنلىرى، نۇرغۇن تۇتۇپ قېلىنغان ماللىرى، ئەلۋەتتە، بار ئەمدى بۇ تەرەپتە. يەنە خىتايغا تېخىمۇ بەك بېسىم ئىشلىتىدىغان، خىتاينىڭ شۇ قىلىۋاتقان بۇ جىنايەتلىرىنى، يەنى ھېچ بولمىسا 10نىڭ 5ىنى قىلمايدىغان قىلىدىغان سىياسەتكە قاچان ئۆتىدۇ سىزچە؟ قاچان ئۆتىدۇ دېيىش بىراز قىيىن. ئەمدى شۇ خىتاي بىلەن رەسمىي ھېلىقى دۈشمەنلەشكەن ۋاقتىدا بولىدۇ دەيمىز. پەقەت بۇ دۈشمەنلىشىش ئىككى دۆلەت ئۈچۈن تەس. چۈنكى مۇشۇ نۇرغۇن ساھەلەردە بىر-بىرسىگە باغلانغان بىر ۋەزىيەت بار. بۇنى كېسىپ ئاتالمايدۇ. يەنى ئىقتىسادتا، فىنانستا، تىجارەتتە بىر-بىرسىگە يەنى ئېھتىياج بار. ھازىرقى كۆرۈنۈشتە سودا ئۇرۇشى ئۇ بۇ بولغان بىلەن تېخى ئۇ سەۋىيەگە، يەنى دۈشمەنلىك سەۋىيەگە ئەكەلمىدى. خىتايمۇ بۇ سەۋىيەگە ئەكېلىشنى خالىمايدۇ، ئامېرىكىمۇ ئەكېلىشنى خالىمايدۇ. ئەمما ھېچنېمە دېگىلى بولمايدۇ. تارىختىمۇ نۇرغۇن مەسىلىلەر، يەنى نۇرغۇن جەڭلەر، نۇرغۇن دۈشمەنلىكلەر شۇ تاسادىپ بىر ۋەقەلەر ۋە مىساللار بىلەن بولۇپ قالغان ئەھۋاللار بار. شۇنىڭغا ئامېرىكا خىتاينىڭ ئارىسىندىكى بۇ دۈشمەنلىشىش كەلگۈسىندە بەلكى بولۇپ قېلىشنىڭ ئېھتىمالى بار ئەمدى. ئىككىنچىسى، ھازىرقى دۈشمەن دېگەن ئۇقۇم بۇرۇنقى نېمە، دۈشمەن ئۇقۇمغا بىراز ئوخشىمايدۇ. بۇرۇنقى دۈشمەنلىك دېگەن يا ئاق يا كۆك دەيمىز ئەمدى. ھازىر بۇ نېمە دەيمىز، ھېلىقى كۈلرەڭ دەيمىز، ھېلىقى گرېي دەيمىز ئەمدى. يەنى ئاقنىڭ ئىچىدە قارا بار، قارىنىڭ ئىچىدە ئاق بار. مۇشۇنداق كىرىشىپ كەتكەن. شۇنىڭغا ھازىرقى دۈشمەنلىك دېگەن ئۇقۇممۇ بىراز پەرقى بار. ئەمدى بۇنداق بىر پەيتتە ئامېرىكىنىڭكى قوپۇپ چىقارغان دوكلاتقا قارىتا خىتايغا بېسىم ئىشلىتىپ ياكى شەرقىي تۈركىستانلىقلارنى قوللاپ، ئۇلارنىڭكى داۋاسىنى قوللاپ بېرىشنى كۈتۈش ئاز قىيىن ھازىرقى مۇشۇنداق ۋەزىيەتتە. ئەمما شۇنداق بولسىمۇ، ئامېرىكا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇملار، ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى يەنە مۇشۇ كۈن تەرتىپكە ئەكېلىپ، دوكلاتلىرىدا يېزىپ، بۇنى بىلدۈرۈۋاتىدۇ. يەنى دۇنياغا بىلدۈرۈۋاتىدۇ، ئۆزىنىڭ ھۆكۈمىتىگە بىلدۈرۈۋاتىدۇ دېگەندەك. ئەگەردە بۇلارنى يازمىغان بولسىمۇ، يەنە يازماتتى ئەمدى. خوش. ئۇنىڭدىن باشقا ھازىرقى بايا دېگەندەك ترامپ ھۆكۈمىتى ھازىرقى خىتاي سىياسىتىمۇ بەكمۇ ئېنىق ئەمەس، مۈجمەل، ھەممىمىز بىلىمىز. ئەتىگەندە مۇنداق دەيدۇ، چۈشتىن كېيىن مۇنداق دەيدۇ، كەچتە ئانداق دەيدۇ، ئەتىگەن قوپۇپ مۇنداق دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بىر مۈجمەللىك ئەھۋال بار. بۇنداق مۈجمەللىك ئەھۋالدا بۇ دوكلاتتا يېزىلغان ئۇ جىنايەتكە قارشى تەدبىر ئېلىشمۇ بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. ئەسلىندە ئەڭ مۇھىم سەۋەب مۇشۇ 2018دىن 2022دىكى خەلقئارانىڭكى ۋەزىيىتى، يەنى ئۇيغۇرلارغا ياققان ئۇ ۋەزىيەت ھازىر يوق. ئۇنداق ۋەزىيەت بولمىغاندىن كېيىن، مىسالىغا، ئامېرىكانىڭكى كونگرېدا ھەر ئىككى نېمىدە، مەجلىستە بىر قارار چىقىرىشمۇ ئاسان توختىمايدۇ. خوش. ھەمدە مۇشۇ تاشقى ئىشلىرىگە بولسۇن، مەيلى ئادالەت مىنىستىرلىقى بولسۇن، ئانا ۋاتان مىنىستىرلىقى بولسۇن، بۇلارغا بېسىم ئىشلىتىدىغان كۈچمۇ يوق دېگەن گەپ. ئاۋۇ ھېلىقى خەلقئارا ۋەزىيەت بار ۋاقتىدا بۇنى ئىشلەتكىلى بولاتتى. يەنى كۈچ قىلىپچۇ، ئەبەقى دېگەن ئەھۋال، نېمە، ۋەزىيەتتىن. بۇ ۋەزىيەت ئۆزگەرگەندىن كېيىن، بۇنى قىلىشمۇ بەك قىيىن بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئەبەقى دېگەن بۇ قىيىنچىلىقلارنىڭ سەۋەبىگە قارشى تەشكىلاتلار بۇنىڭكى چارە تەدبىرلەرنى ئېلىش لازىم. يەنى ھەر ۋاقىتتىن تېخىمۇ ئەقىللىق ئىش قىلىشقا مەجبۇر، يەنى. نەتىجىدە بۇ شەرقىي تۈركىستان داۋاسى، بولۇپمۇ چەت ئەلدىكى داۋا ئەقىل بىلەن ئېلىپ بارىدۇ. خوش. ئەقىل بىلەن ئەمەس، ئۇ كۈچ بىلەن، بۇ كۈچ بىلەن دېگەن ۋاقتىدا ھېچبىر كۈچىمىز خىتايغا تاقابىل تۇرغىلى بولمايدۇ. يالغۇزلا بىر ئەقىل كۈچى قالدى. شۇنىڭغا بۇ ۋەزىيەتنىڭ مۇنداق ئۆزگىرىشى، ترامپ ھاكىمىيىتىنىڭ ئانداق بولۇشى دېگەندەك نۇرغۇن ھېلىقى سەۋەبنى ئاڭلاتتىم. بۇ دوكلاتتىكى جىنايەتلەرگە قارشى تەدبىر ئالامدۇ، ئالامايدۇ دەپ بېرىۋاتىمەن، سەۋەبىنى دەپ بېرىۋاتىمەن. ئاشۇ سەۋەبلەرنى ئازالتىش ۋە ئۇ سەۋەبكە قارشى تەدبىر ئېلىش ۋە ئۇ سەۋەبنى ئۆزىگە ياقىدىغان بىر ئۇسلۇبقا ئايلاندۇرۇش ئۈچۈن بۇنىڭغا ئەقىل لازىم. ھەمدە ئەقىلنىڭكى ئاساسىدا بىلىم لازىم. يەنى خەلقئارا مۇناسىۋەتنى ياخشى بىلسەڭ، خىتاي ئامېرىكا مۇناسىۋىتىنى ياخشى بىلسەڭ، خىتاينى، ئامېرىكىنى ياخشى بىلگەن تەقدىردە، ئۇ بىر يەردە بىر بوشلۇق تېپىلىدۇ، ئاشۇ يەردىن كىرىپ چىقالايسەن. ئەمما بۇ باشقا بىر ماۋۇ پروگراممىنىڭكى گېپى ئەمەس، ئۇزىيىپ كېتىدۇكەن. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئامېرىكا ھازىر بىزگە قىلىپ بېرەلەيدىغان نەرسە ئاشۇ دوكلاتلار. يالغۇزلا بۇ دوكلات ئەمەس. مىسالغا، بۇ دىنىي ئەركىنلىك دوكلاتى بار. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ چىقارغان. تېررور بىلەن كۈرەش قىلىش دوكلاتى بار. ئارىلاپ-ئارىلاپ بۇ ئىنسان ھەقلىرى دوكلاتلار بار. بۇ يەردە ھەممىسىندە ئاز ۋە يا تولا ئۇيغۇر مەسىلىسىنى ياكى باشقا تىبەت، تايۋان، خوڭكوڭ دېگەندەك ئۇ مەسىلىلەرنىمۇ تىلغا ئالىدۇ، ئەمما ھازىرچە شۇ دوكلاتتا قىلىنىۋاتىدۇ ۋە تارىختا يېزىلىۋاتىدۇ. بۇنىڭ يولىنى يالغۇزلا ئامېرىكىدا ئەمەس، ماۋۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى، ماۋۇ ياۋروپا بىرلىكىدىمۇ ئىزدەش لازىم. خوش. ئۇ يەرلەردىمۇ يوللارنى ئىزدەپ، ما دوكلاتنىڭكى تەسبىت قىلغان ئۇ جىنايەتنى بىرلەشكەن دەۋلەتلەرنىڭ خىلمۇ خىل ئورگانلىرى بار. ياۋروپا بىرلىكىگە دەپ تۇرۇپ، ئۇ يەردىن خىتايغا بېسىم ئىشلىتىدىغان يوللارنىمۇ ئىزدەش توغرا كېلىدۇ ئەمدى. خوش. خوش، خوش. ئەمدى بۇ سېرەك توپى مەسىلىسىمۇ خېلى داۋاملىق كۈن تەرتىپتىن چۈشمەيۋاتىدۇ بۇ يېقىنقى مەزگىللەردە. بولۇپمۇ خىتاينىڭ بۇ سېرەك توپى مەسىلىسىنى كوزىر قىلىپ، ئامېرىكا ۋە باشقا ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىغا ھەتتا قانۇن چىقىرىپ، ئۇنىڭغا بېرىسە، بۇنىڭغا بەرمەيسە دېگەندەك. بۇنىڭ بىلەن تېخىمۇ بەك كۈچەيدى يېقىندا ئەمدى. ھەتتا ترامپ مۇشۇ كېلەر ئايدىن باشلاپ 100% خىتاي ماللىرىغا قوشۇمچە باج ئالىدىغانلىقى بىلەنمۇ تەھدىت سالدى قايسى كۈنى. ئەمدى مۇشۇ مەسىلە ئەمدى خىتاينىڭكى ئەمدى بۇنچىۋالا مونوپول قىلىش، ھە، بۇ مەسىلىنىمۇ بىرگە ئەمدى سېرەك توپىنىڭ ئەمدى قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز كۆپىنچىڭلار بىلىسىلەر. يەنى تېلېفوندىن تۇتايلى ئەقلىمىزگە كەلگەن پۈتۈن نەرسىلەردە، ھەتتا پۈتۈن دۆلەتنىڭ قورال-ياراغ ھەممىسىدە ئىشلىتىلىدىغان ئىنتايىن مۇھىم بىر ماددا. خىتاي ئەمدى بۇنى 90%تىن ئارتۇقىنى ئىشلەپچىقىرىدىكەندە، ئەمدى دۇنيادا بۇ قورقۇنچلۇق بىر رەقەم ئەمدى. بۇ تالاش-تارتىش قىلىنىۋاتقان، ئامېرىكا بىلەن جېدەللىشىپ تۇرۇۋاتقان ۋاقتىدا، مۇشۇ بىر ھەپتىدە، بىر ھەپتە ئىچىدە ئەردوغانمۇ قانچە قېتىم تېلېۋىزوردا گەپ قىلدى. تۈركىيەنىڭ مۇشۇ ئەسكى شەھىرىدە 2022-يىلى تېپىلغان بۇ 694 مىليون توننا سېرەك توپى زاپىسى بار. بۇنى باشقا دۆلەتلەرگە بەرمەيمىز، ئۆزىمىز ئىشلەپچىقىرىمىز، ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى قىلىۋاتىدۇ ئەمدى. تور ئۈزۈلۈپ كەتتىمۇ دوكتورنىڭ؟ ھە، ئاڭلاۋاتىسىزغۇ؟ بۇ تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگىمۇ بىر چۈشتى ئەمدى بۇ. خىتاينىڭكى مەسىلەن 800 مىليون توننا باركەن ئەمدى. ئەگەر بۇ تۈركىيەدە 694 مىليون بولسا، بۇ غايەت زور بىر رەقەمدە ئەمدى. سىز بۇنى ئەمدى ئىككىسىنى قوشۇپلا بىر خىتاينىڭكى قىلىۋاتقان بېشەمنىكى، ئەتىگۈن تۈركىيە بۇنى ئىشلەپ چىقارسا، ئۇنداق خىتايغا بېقىنىش، باشقا دۆلەتلەرنىڭ ئۇنداق خىتاينىڭ بۇنى كوزىر قىلىپ ئىشلىتىش نېمىسىمۇ بىر يەردە قېلىپ قالامدۇ دېمەكچىغۇ ئەمدى. بۇ قېلىپ قالىدۇ. يەنى نەزەرىيە جەھەتتىن دېگەن چاغدا بۇ قېلىپ قالىدۇ. چۈنكى سەن بىر مەسىلىنى ئاشىرى بىر شەكىلدە ئېلىپ بارىدىغان بولساڭ، خەقلەر مۇشۇنىڭغا قارشى تەدبىر ئېلىشقا باشلايدۇ. ئۇ تەدبىر بولسا، ئۆزىنىڭكى دۆلەتتە بولمىسا باشقا دۆلەتنىڭكى مۇشۇ نادىر توپراقلارنى ئىشلىتىشقا، ئېلېمېنتلارنى ئىشلىتىشقا تىرىشىدۇ يەنى. ئەمما مەسىلە شۇ، نۇرغۇن دۆلەتتە بار بۇ. يەنى ئاۋسترالىيە، كانادا، تۈركىيە دېگەندەكچۇ. ھەتتا گرېنلاند، ھېلىقى ترامپ ئالىمەن دېگەن ھېلىقى چوڭ ئارال بارغۇ. نۇرغۇن يەرلەردە بار. نېمە ئۈچۈن ئاشۇنداق تۇرۇپ، يەنە خىتاي مۇشۇنداق مونوپول قىلىۋالىدۇ دېگەندە، خىتاي 1980-يىللاردىن ئېتىبارەن مۇشۇ توپراقنى ئىشلەپ چىقىرىشتا بىر سىستېما قۇرۇپ بولدى. باشقا دۆلەتلەر بۇ سىستېمىنى قۇرۇش ئۈچۈن يېڭىدىن نۆلدىن باشلاشقا توغرا كېلىدۇ. ئەمما بۇ نۆلدىن باشلىغان بۇ سىستېما بەلكى ھازىرقى جىددىي پەيتنى قۇتقۇزالمايدۇ. مانداق بىر ئىش. ئىككىنچىسى، ما توپراقتىكى بەزى ئېلېمېنتلار بەك زەھەرلىك. بۇ زەھەرلىكنى ئارىتما دەيمىز، ھېلىقى ئايرىپ چىقىش، ئۇمۇ قىيىن بىر تېخنىك. ھەمدە بۇنىڭدىن ئايرىپ چىققان نېمە، سۇ ياكى باشقا خىمىيەۋى سۇلار بىلەن ئايرىپ چىقىدۇ ئەمەسمۇ؟ بۇ سۇلار بېرىپ توپراقنى نېمە قىلىدۇ، ھېلىقى زەھەرلىتىپ قويىدۇ، يەنى زەھەرلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ زەھەرلەنمە بىلەن نۇرغۇن جانلىلار ئۆلىدۇ ئەمدى. بۇ ھەم ھايۋان، ھەمدە ماۋۇ دەرەخلەر، ئوتلار دېگەندەك. خىتاي ئەمدى بۇنداق مۇھىتلارغا بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ، ئانى نىشان قىلغاندىن كېيىن. خوش. شۇنىڭغا خىتاي بۇنى مونوپول قىلىۋالدى قولىدا. ھازىر بار نۇرغۇن دۆلەتلەر بىزمۇ قىلايلى دېسىمۇ، ئۇنىڭغا نۇرغۇن ۋاقىت كېتىدۇ. مىسالغا، ھازىر تۈركىيەدە ئۇنى تېخى ئىزدەشكە باشلىدى ھازىر. تەخمىن قىلغان مانچىلىك بار، ئەمما ئۇنى ئېنىق ئىزدەپ، ئۇنى چىقىرىپ، ئۇنى ئەبەقە دېگەندە خىمىيەۋى سۇلار بىلەن ئۇنى ئايرىپ چىقىش، ئۇ ناھايىتى ئېغىر بىر ئىشلار ئەمدى. ئۇ بوپ بولغۇچە ئەمدى ۋاقىت ئۆتۈپ كېتىدۇ. ھازىرقى جىددىي پەيتتە سىزمۇ دەپ ئۆتكەندەك، بىزنىڭ قولىمىزدىكى تېلېفوندىن، كومپيۇتېردىن، ئاشۇ سۈنئىي ھەمراغىچە ھەر ساھەدە، ھازىرقى ئېلېكترىك ماشىنىلارغىچە ھەر ساھەدە ئىشلىتىدىغان نەرسە بولغاچقا، ماۋۇ جىددىي قىيىنچىلىقنى ھەل قىلىدىغان ئۇسلۇبنى تاپالمىغاچقا، ترامپ ئاشۇ قولدىن كەلگەننى ئىشلىتىپ تۇرۇپ، خىتايغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئەمدى خىتايمۇ بۇ ئەھۋالنى بىلگەچكە، ترامپقىمۇ قارشى نېمە دەيسە دەپ، بۇ ئاۋۇ نېمە، ئاۋۇ نادىر توپراقنىمۇ كونترول قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ترامپنىڭكى ئويى ئەمدى چاققانراق مۇشۇ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ ئىشنى بىر ھەل قىلىۋەتسەم دەيدۇ. يالغۇزلا بۇ نادىر توپراق ئەمەس، ئوخشاشلا ماۋۇ خىتاي مۇشۇ ئامېرىكىدا پوچاقنى، ئەڭ كۆپ پوچاقنى ئامېرىكىدا ئالاتتىكەن. ھازىر ئالمىغاندىن كېيىن، يەنى برازىلىيە باشقا يەردىن ئالغاندىن كېيىن، ئامېرىكا بۇ دېھقانلار بۇنىڭغا بەك ئاۋارە بولۇپ كېتىپتۇ ئەمدى. بۇمۇ ھېلىقى ئامېرىكىغا بېسىم بار. ئۇنىڭدىن كېيىن بۇ دېھقانلارغا پۇل تۆلەپ بېرەيلى دېسە، ئۇ دېھقانلار پۇل تۆلەپ بېرىش ئەمەس، يول ئېچىپ بېرىش لازىم دەپ، بۇ نېمىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ترامپقا. شۇنىڭغا ترامپمۇ ھازىر مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا ئېپېك يىغىنىدا شى جىنپىڭ بىلەن كۆرۈشىمەن دەۋاتىدۇ. ھەل بولامدۇ، بولمامدۇ بىلمەيمەن. چۈنكى خىتاي بۇنى كوزۇر قىلىپ، ترامپنى تىزگىن قىلىشقا تىرىشىشىمۇ مۇمكىن. ھازىر ترامپ خىتاينى تىزگىن قىلىمەن دەۋاتىدۇ. ئەمما شى جىنپىڭمۇ ئاشۇنى ئويلايدۇ. يەنى ئامېرىكا ئىككىنچى قېتىم ماڭا مۇشۇنداق تەھدىت سالمىسۇن دېگەن نۇقتىغا، نىشانغا ئەگىلەمدۇ ياكى بولدى، سەنمۇ ئۇرۇشما، مەنمۇ ئۇرۇشماي، ھەم ئىككىمىز زىيان تارتىدىكەنمىز. بۇنىڭدىن كېيىن سەنمۇ پوپوزا قىلما، مەنمۇ ساڭا دېۋەيلىمەي دەپ مۇنداق بىر چىقىشىپ كېتەمدۇ؟ ياكى ئۇ يەنە ئۇرۇشۇپ سوقۇشۇپ قالامدۇ، بىلمەيمەن ئەمدى. بىر مانا شۇ ئاينىڭ ئاخىرقى يىغىندىكى كۆرۈشۈشنىڭكى نەتىجىگە قارايمىز ئەمدى. خوش. خوش. توغرا. بۈگۈنكى خەۋىرىمىزدىمۇ بەردۇق، يۇقىرىدىمۇ تىلغا ئېلىپ ئۆتۈپ كەتتىڭىز، يەنى ئامېرىكا بىلەن ئاۋسترالىيە 20-ئۆكتەبىر مۇشۇ سىيرەك توپراق ھەققىدە كېلىشىم ئىمزالاپتۇ. 53 مىليارد دوللارغا يېتىدىغان. يەنى غايەت زور بۇ، چۈنكى مۇشۇ خىتاينىڭ بۇ نېمىسىگە قارشى قىلىۋاتقان نېمىلەردە مۇشۇ ئەمدى. خوش، ئەمدى دىۋىزىيەنىڭكى ۋەتىنىمىزدىكى جىنايەتلىرىنى ئەلۋەتتە بىلىمىز. خىتاي بۇلار ئارقىلىق پۈتۈن ۋەتىنىمىزنىڭ ئەتراپىنى قورشاپ، ھەممە يەردىن ئەڭ بايلىقىمىز، ھەممە جەھەتتىن دەپسەندىچىلىك قىلىۋاتقان ئەمدى خىتاينىڭكى نېمىلىرى ئەمدى ئۇ ۋەتەندىكى. ما قېتىم ئەمدى فۇدەن ئۇنىۋېرسىتېتى بىلەن دىۋىزىيە ئىستراتېگىيەلىك ھەمكارلىق كېلىشىمى ئىمزالاپ، مۇشۇ 12-ئۆكتەبىردە ئىمزالاش مۇراسىمى ئۆتكۈزگەن. مۇشۇ، بۇنىڭغا ئەمدى مۇشۇ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ھۆكۈمەت مۇئاۋىن رەئىسى، دىۋىزىيە پارتىيە كومىتېتىنىڭ سېكرېتارى شۆبىن سۆز قىلىپ، دىۋىزىيەنىڭ ئىزچىل ھالدا شى جىنپىڭنىڭ يوليورۇقلىرىنى ئەستە تۇتۇپ، ئۇ دېگەن سەپسەتىلەر ئەمدى. شەرقىي تۈركىستاننى ماكان قىلىش، چېگرا مۇستەھكەملەشكە خىزمەت قىلىشنى كۈچەيتىدىغانلىقىنى دەۋرىڭگە سالدى. فۇدەن ئۇنىۋېرسىتېتى بىلەن قول تۇتۇشۇپ، ھەر خىل ساھەلەر بويىچە ئىستراتېگىيەلىك ھەمكارلىق كېلىشىمىنى چوقۇم ئورۇندايمىز دېگەن شەكىلدە ئەمدى. بۇ كېلىشىم ھەققىدە نېمىڭىز ئەمدى، كۆز قارىشىڭىزنى ئالغان بولساق، دوكتور. خەۋەردە بىر مۇنچە بىز خەۋىرىمىزنى تەپسىلىي ھالەتتە تور بەتتە بەردۇق. يەنە شۇ بىر مۇنچە يەرلىك بىلەن دىۋىزىيەنى بىرلەشتۈرۈش، ئۇنى قىلىش، بۇنى قىلىش، شىنجاڭغا ياردەم بېرىش، نومۇسسىزلارچە ئەمدى. بىز بېقىۋاتىمىز خىتاينى ئەمەلىيەتتە، يەنى. خۇددى ماڭا ياخشىلىق قىلىش ئۈچۈن كېلىۋاتقاندەك بۇ نومۇسسىز خىتايلارنىڭ دەۋاتقان سۆزلىرىمۇ ئىنساننىڭ قۇسقىسىنى كەلتۈرىدۇ ئەمدى. شۇڭا مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالغان بولساق. ئەمدى بىڭتۈەننى ھەممىمىز بىلىمىز. يەنى بۇ شەرقىي تۈركىستاندا ئۆز ئالدىغا مۇستەقىل بىر گۇرۇھ بۇلار. ئەسلىدە بۇلار ھەربىي تۈزۈملۈك، پۇقرا كۆرۈنگەن مۇنداق بىر تەشكىلات ئەمدى. ۋە بۇ باشلانغۇچتىن ئېتىبارەن ئىشلەپچىقىرىشنى ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ خەۋپسىزلىكىنى قوغدايدىغان بىر تەشكىلاتقا ئايلانغان. ۋە ئىشلەپچىقىرىش جەھەتتە ھەم مەركەزدىن، يەنى مەركەزىي ھۆكۈمەتنىڭ قوللىشى بار، ھەمدە ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭكىمۇ بۇلارغا بەرگەن بەزى ئىمتىيازلار بار. بۇ ئىمتىيازلار بىلەن بىرلىكتە ئىشلەپچىقىرىش، قۇرۇلۇش جەھەتتە خېلى بىر سەۋىيەگە كېلىپ بولدى. خوش. شۇنىڭغا خىتاي، مانا شەرقىي تۈركىستاندىكى بىڭتۈەن تەشكىلاتى 140تىن جىق دۆلەتلەر بىلەنمۇ تىجارىي مۇناسىۋىتى بار. ئىقتىسادىي ھەمكارلىق مۇناسىۋەتلىرى بار. ھەتتا تېخنولوگىيە جەھەتتىمۇ بەزى مۇناسىۋەتلىرى بار، يەنى ھەمكارلىق قىلىدىغان. شۇنىڭغا ئىچكىرىدىكى مۇھىم شىركەتلەر، تەتقىقات ئورگانلار، ئۇنىۋېرسىتېتلار، بۇلارمۇ مۇشۇ بىڭتۈەن بىلەن نۇرغۇن مۇشۇ كېلىشىملەر بار، ئورتاق ئىستراتېگىيە ھەمكارلىقلارمۇ بار. بۇنداق بولغان ۋاقتىدا بىڭتۈەننىڭ شەرقىي تۈركىستاندىكى ئورنىنى، ستاتۇسىنى تېخىمۇ كۈچلەندۈرگەن بولدى. چۈنكى ھەم چەت ئەلدىن، ھەمدە ماۋۇ خىتاينىڭ ئىچكىرىدىكى مۇھىم ئورگانلار بۇلار بىلەن ھەمكارلىق قىلغاندىن كېيىن، بۇلار تېخىمۇ كۈچلۈك بىر ھالغا كەلدى. كۈچلۈك ھالغا كەلگەندىن كېيىن، بۇ ھۆكۈمەت بىلەن، يەنى ئۈرۈمچى ھۆكۈمىتى بىلەنمۇ ھەم رىقابەت بار، ھەمدە ھەمكارلىق بار. خوش. رىقابەت دېگەن ۋاقتىدا، بۇ ئىشلەپچىقىرىشنىڭكى بەزى نەرسىلەر بىر، نېمە، مەھسۇلاتلار بىر-بىرسىگە ئوخشايدۇ. مىسالغا پاختا، مىسالغا مۇشۇ مەيۋەلەر، مىسالغا مۇشۇ نېمە، قىزىل مۇچلار دەيمىز، مۇشۇ پەمىدۇر دەيمىز، نۇرغۇن ئىشلەپچىقىرىشتىمۇ ئوخشاشلىق بار. بۇ نېمىلەرنى چەت ئەلگە سېتىشقا تىرىشىۋاتىدۇ. ھەم ئۈرۈمچى ھۆكۈمىتى، ھەمدە ماۋۇ بىڭتۈەن. ئۇنداقتا سەن خەلقئارا بازاردىمۇ بىر رەقىب ئەمدى. بۇ ھەمكارلىق، بۇ يەردە بىر ھەمكارلىق يوق. ھەمكارلىق نەدە دېسە، مۇشۇ شەرقىي تۈركىستاننى بىۋاسىتە خىتاي مەركەزدىن باشقۇرغاچقا، بۇلارنى ھېلىقى ئارىسىدىكى تەڭپۇڭلۇقنىمۇ تۇتۇپ تۇرىدۇ ئەمدى. شۇنىڭغا شى جىنپىڭنىڭكى بۇرۇن 2012، 2014، ئۇنىڭدىن كېيىن ما يېقىندا 9-ئايدا يەنە شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدى. بارغان چاغدا چوقۇم مۇشۇ بىڭتۈەننىڭ گېپىنى قىلىدۇ ئەمدى. بىڭتۈەن دېگەن مانداق مۇھىم، ئانداق مۇھىم، دۆلەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايدۇ، مۇقىملىقىنى قوغدايدۇ، ئىشلەپچىقىرىشتا مۇشۇ خىتايغا ئىقتىسادىي قوشۇمچە تۆھپە قىلىدۇ دېگەندەك. ئۇلارنىمۇ مەدھىيەلەپ، ئۇلارنىمۇ ھېلىقى كۈچلەندۈرۈۋاتىدۇ. خوش. ئۈرۈمچى ھۆكۈمىتىدىمۇ شۇنداق، ئاشۇنداق ئوخشايدىغان گەپلەر بار، ئەمما ئىككى تەرەپنىڭكى مۇشۇ رىقابىتىنىڭ شىددەتلىنىپ كېتىشىنى ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتايمۇ تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇلار ھەم ھەمكارلىق قىلىدۇ، ھەمدە رىقابەت قىلىدۇ دەپ. ئاۋۇ شەرقىي تۈركىستانغا قارايدىغان بولساق، ئۈچ ھاكىمىيەت بار-دە. بىرسى ماۋۇ كوممۇنىست پارتىيىنىڭ بىۋاسىتە ھاكىمىيىتى بار. ئىككىنچىسى ھۆكۈمەتنىڭ ھاكىمىيىتى بار. مىسالغا، چېڭ شياۋجياڭ ماۋۇ پارتىيىنىڭ، ھۆكۈمەتنىڭ بېشى. ئاۋۇ ئەركىن تۇنىياز بولسا ھۆكۈمەتنىڭ بېشى. ئوخشاشلا شەرقىي تۈركىستاندا ھازىر بىر بىڭتۈەننىڭكى بىر باشقۇرۇش سىستېما بار. خوش. پۈتۈن بۇ سىستېمىلار شەرقىي تۈركىستاننى سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، تەتقىقات، تەرەققىيات، نۇرغۇن ساھەلەردە كونترول ئاستىغا ئېلىنغان بىر ۋەزىيەتتە ھازىر. شۇنىڭغا بۇ خەلقىمىز بۇنداق بىر ئۈچ خىل ھۆكۈمەتنىڭكى بېسىمى ئاستىدا مۇشۇ سۈمۈرۈلۈپ كېتىپ بارىدۇ ئەمدى. خوش. ئەمدى خىتاي بۇ نېمە، شەرقىي تۈركىستاندا مۇقىملىق ھەممە نېمىدىن ئۈستۈن دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد ۋە تىجارىي، يەنى ماۋۇ نېمە، يېڭى يىپەك يولى پروژىسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بېسىملارنى يەنە داۋاملىق قىلىۋاتىدۇ ئەمدى. ھەمدە بىزنىڭكى سەرخىللارنى ھەممىسىنى تۈرمىگە، لاگېرغا تاشلانغاندىن كېيىن، جەمئىيەتتە سەرخىللار ئاز بولغاندىن كېيىن، خىتايمۇ ھازىر بۇنىڭغا بىراز خاتىرجەم ئەمدى. خاتىرجەمگە قارىتا، مۇشۇ بىڭتۈەننىمۇ كۈچلەندۈرۈشقە ھەمدە يەرلىك ھۆكۈمەتنىمۇ كۈچلەندۈرۈشقە تىرىشىپ كېلىۋاتىدۇ ئەمدى. خوش. خوش. خوش، ئەمدى بۈگۈنكى تېمىمىز شى جىنپىڭنىڭ تەختى تەۋرىمەكتە دېگەن ماۋزۇ قويۇشىمىزغا سەۋەب بولغان سوئالغا كېلەيلى. ئەمدى مۇشۇ 17-ئۆكتەبىر خىتاي ئۆزىنىڭ ئورگان تور بېتىدە خەۋەر ئېلان قىلدى. ئىلگىرىمۇ ئەلۋەتتە خىتاي ئەمدى تۇيۇقسىزلا ئۇنى بۇنى گېنېرالنى، ئۇنى بۇنى ۋەزىپىسىنى ئېلىۋېتىدىغان سىستېمىغۇ ئەمدى. ما قېتىم ئەمدى توققۇز نەپەر شى جىنپىڭ ئۆزى تەيىنلىگەن ھەربىي ئەمەلدار گېنېرالنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاپ، پارتىيەدىن قوغلاپ چىقىرىپ دېگەندەك، ئۇنى تەپتىش ئورگانلىرىغا تاپشۇرۇلغانلىقى بىلدۈرۈلدى. ئەمدى مۇشۇ يەردە خىتاي كومپارتىيىسى مەركىزىي سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى خې ۋېيدۇڭ قاتارلىق باشقا، ھەممىسىنىڭ ئىسمىنى تىلغا ئېلىشىمنىڭ ھاجىتى يوق. بۇنى قانداق قىلىپ ئۆزى ۋەزىپىگە تەيىنلىگەن تارىخلىرىدىن تارتىپ ھەممىسى تەپسىلىي بار خەۋەرلىرىمىزدە. سىز مۇشۇ، بۇ قېتىمقى بۇ گېنېرالنى يوقىتىش، تازىلاش ھەرىكىتىگە قانداق قارايسىز؟ شى جىنپىڭ نېمىدىن ئەنسىرەۋاتىدۇ؟ ئىچىدىكى بۇ ھېلىقى تەختى جىددىي شەكىلدە تەۋرەپ كەتكەنلىكىدىن ئەنسىرەپ، بۇ قەدەمنى بېسىشقا مەجبۇر بولدىمۇ دېگەندەك. ئەمدى بىزگە، ماۋۇ خەلقئاراغا دېيىلگەن گەپ، ئەمدى بۇلار چىرىكلىكتىن قوغلاندى، يولسىزلىقتىن ھەر دائىمقى كلاسسىك سۆزى خىتاينىڭ. ھە. ھە. ئەمما بۇ دىكتاتور ھاكىمىيەتلەرنىڭ بېشىدىكى ئادەم ئەڭ كۆپ ئىقتىساد ياكى باشقا مەنپەئەت ئەمەس، ساداقەتنى چىڭ تۇتىدۇ. يەنى كىم ماڭا سادىق ۋە يا سادىق ئەمەس دەپچۇ. خوش. شۇنىڭغا بۇ يەردە بىر سىياسىي مەسىلىمۇ بار. ما سادىق مەسىلىسىنى سىياسىيگە ئايلاندۇرساق. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇ يەردە ھەم سىياسىي ساداقەتلىك بۇ يەردە يوقلۇقى، ھەمدە مۇشۇ چىرىكلىك مەسىلىسى. چىرىكلىك ھەمدە خىتاينىڭكى ھەر قەدىمىدىكى ئەمەلدارلاردا بار. تەبىئىي بۇ نېمىمۇ شۇنداق، ماۋۇ ساداقەتلىك مەسىلىسىمۇ شۇنداق. تۆۋەن دەرىجىدىكىلەر بىر ئۈستىدىكىگە سادىق بولىدۇ. ئۇ بېرىپ يەنە بىر ئۈستىدىكىگە سادىق بولىدۇ. يىغىپ ئاشۇ مەركەزگىچە بولىدۇ. بۇ كوممۇنىست خىتاينىڭكى پارتىيىنىڭ قۇرغان سىستېما مۇشۇ. ئاشۇ ئەڭ باشتىلا مۇشۇنداق قۇرۇلغان ئەمدى. يەنى بىر دەرىجە بىر دەرىجىگە سادىق بولۇش. بولمىسا مۇشۇ سادىق بولمىدى دەپ ئۆلتۈرۈۋېرىدۇ ئەمدى. ئۆز ۋاقتىدىمۇ ھاكىمىيەت بېشىغا كەلمەستىن ئەۋۋەل، يەنى گومىنداڭ ھاكىمىيىتى ۋاقتىدىمۇ نۇرغۇن ئاشۇنداق سادىق بولمىغانلارنى ئۆلتۈرۈپلا كەلگەن. بۇ ئۆلتۈرۈش جەھەتتە ناھايىتى رەھىمسىز، يەنى ئۆلتۈرەلەيدۇ يەنى. شۇنىڭغا بۇ بىزگە بەرگەن بۇ خەۋەرلەردە مۇشۇ چىرىكلىك مەسىلىسى بىلەن چۈشەندۈرەيلى دەپ ئويلاۋاتىمەن. بۇ شى جىنپىڭ 2012نىڭكى ئاخىرىدا بۇ پارتىيىنىڭ يىغىنى ئېچىلدى. ئۇ پارتىيە رەئىسى بولدى ۋە ھەربىينىڭ مەركىزىي ھەربىي كومىتېتىنىڭ رەئىسى بولدى. 2013نىڭ 3-ئايدا قۇرۇلتايدا، خەلق قۇرۇلتايدا، ئۇنىڭدىن كېيىن دەۋلەت رەئىسى بولدى. خوش. 2023تىن كېيىنلا بۇ باشتا ماۋۇ بو شىلەي، ئۆزىنىڭكى رەقىبى بولغان بو شىلەينى ھەل قىلىۋەتتى. ھەممىمىز بىلىمىز، ئۇمۇ چىرىكلىك بار، ئۇمۇ شى جىنپىڭگە رەقىب بولغان ئەھۋال بار. ئۇنىڭدىن كېيىنلا بۇ جوۋ يۇڭكاڭدەكلەرنى ھەل قىلىشقا باشلىدى. ئۇ ۋاقتىدا چىرىكلىككە قارشى پائالىيەت ئېلىپ بارىمىز دەپ، بۇ بەلكى مۇشۇ 2013، 2015گىچە چىرىكلىكنى يوقىتىمىز دېدى ۋە خەلق، خىتاي خەلقى بۇنى بەك قوللىدى. چۈنكى خىتاي ئەمەلدارلار بۇ بەك يولسىزلىق ۋە چىرىكلىكتە بەك ئېشىپ كەتكەن گەپ. خوش. شۇنىڭغا خەلقنىڭكى قوللىشىنىمۇ قولىغا چۈشۈرگەن بولدى. ۋە شۇ ۋاقتىدا نۇرغۇن مۇشۇ نېمىلەرنى، ئەمەلدارلارنىمۇ قولىغا ئالغان بولدى. مىسالغا، 2013تىن مۇشۇ 2016غىچە، مۇشۇ 3 يىل بويىچە 103، 105 ئەمەلدارنى ھەل قىلىپتۇ-دە، ئەمدى ھېلىقى تۇتۇپ تاشلاپتۇ. بۇ يەردە بۇ ئارىلىشىپ قالغان پۇل مىقدارى دەيلى، يەنى چىرىكلىكتىن، يەنى 46 مىليار نۇقتا 78 مىڭ مۇشۇ نېمە، رېنمىنبى، يەنى خىتاي پۇلىكەن بۇ. ئەگەردە دەرىجە بىلەن قارايدىغان بولساق، مۇشۇ دەۋلەت دەرىجىلىك ئەمەلدارلار جوۋ يۇڭكاڭ دېگەن بار ئىدى. دە، جوۋ يۇڭكاڭ شۇنداقلا مۇشۇ پارتىيىنىڭكى سىياسىي ۋە دىسسىپلىن كومىتېتىنىڭ باشلىقى. بۇ قانداق كومىتېت دېگەن چاغدا، كوممۇنىست پارتىيە ئەزاسىنى تەكشۈرەيدىغان ۋە جازالاندۇرىدىغان بىر كومىتېت. بۇنىڭ باشلىقى چىرىكلىشىپ بۇزۇلغاندا. بۇنداق ئەھۋال ما يېقىندا بىر ئاي ئەۋۋەل شەرقىي تۈركىستاننىڭ خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ سىياسىي ۋە دىسسىپلىن كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولغانمۇ چىرىكلىكتىن قولغا ئېلىندى. يەنى نېمە دەيمىز ئەمدى، ئۆزى ئىجرا قىلىدىغان ئورگاندا تۇرۇپ، ئۆزى جىنايەت ئىشلەۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى. جوۋ يۇڭكاڭدىن باشقا، مىسالغا، ماۋۇ سىياسىي پولىت بيۇرو ئەزاسى. بۇ پولىت بيۇرو ئەزاسى بىرسى دائىمىي بىر قىسمى. بۇلار يەتتە كىشىدىن تەشكىل تاپىدۇ، شى جىنپىڭ بېشىدا. قالغان يەنە 20 نەچچە دائىمىي بولمىغانلار بار. توپلام 20 نەچچە. مۇشۇ كومىتېت، مۇشۇ پولىت بيۇرو ئەزاسى كومىتېتى، پولىت بيۇرو كومىتېتى خىتاينى باشقۇرىدىغان ئەڭ يۇقىرى ئورگان. بۇ ئەڭ يۇقىرى ئورگاندا ئىككى ئەزا بارتى، بىرسى شۈ سەيخۇ، بىرسى گو بوشۇڭ. بۇ ھەر ئىككىسى ھەربىي، ھەر ئىككىسى يۇقىرى دەرىجىدىكى گېنېراللار بۇلار. ھەم مۇداپىئە مىنىستىرى، ھەمدە ماۋۇ ھەربىي، مەركىزىي ھەربىي كومىتېتىنىڭ ئەزالىرى. خوش. بۇنى تۇتۇپ ئالدى. ئۇنىڭدىن كېيىن مۇئاۋىن دەۋلەت دەرىجىدە بولغان ئىككى كىشى بار، سۇ رۇڭ ۋە لىن جىخۇا دېگەنلەر. بۇلارنىمۇ مۇشۇ بىرىنچى دولقۇندا، يەنى 2013، 2015 ئارىسىدا تۇتۇلغانلار. بۇ ئىككىنچى دولقۇن بولسا مۇشۇ 2023 ۋە 2025. بۇ، يەنى 10-ئايغىچە تۇتۇلغان كىشى 155. يەنى يۇقىرى دەرىجىدىكى ئەمەلدارلار. بۇلارنىڭكى پۇل بىلەن ماۋۇ مۇناسىۋىتى بولۇپ قالغان پۇلنىڭ مىقدارى 165 مىليارد يۈەن ئەمدى. دەرىجىگە قارايدىغان بولساق، يەنى بۇ سىياسىي بيۇرو ئەزاسىدىن بولغان، ھازىر سىزمۇ دېگەن مۇشۇ ھەربىي كومىتېتىنىڭكى مۇئاۋىن رەئىسى، يەنى رەئىس شى جىنپىڭ بولىدۇ. خې ۋېيدۇڭ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مۇئاۋىن دەۋلەت دەرىجىدىكى مەركىزىي ئەسكىرىي ھەربىي كومىتېتىنىڭ ئەزالىرى بولغان ۋېي فېڭخې، لى شاڭفۇ ۋە مياۋخۇا. بۇلار ئوخشاشلا مۇشۇ ھەربىي ساھەسىندىكى ئەڭ يۇقىرى ئادەملەر. خوش. بۇلارنىڭ ھەممىسىنى، مۇشۇ يۇقىرى گېنېراللارنىڭ ھەممىسىنى شى جىنپىڭ ئۆزى تەيىنلىگەن. ئۆزى تەيىنلىگەن. ھە. يەنى بۇ 165 مىليارد يۈەننى دوللارغا سۇندۇرساقمۇ، يەنى جىقمۇ پۇل ئەمەس، يەنى يولسىزلىققا قارىغان چاغدا. دېمەككى، بۇلارنىڭكى مەسىلىسى شۇنداقلا ساداقەت مەسىلىسى بار دەپ ئويلايمەن ئەمدى. يەنى شى جىنپىڭگە سادىق بولالمىغانلىقىنى شى جىنپىڭ ھېس قىلغاچقا. بۇنىڭ مۇشۇ يىللاردا، يەنى بىرىنچى دولقۇندا تۇتۇلغان مۇشۇ ئەمەلدارلار دەيلى، مۇشۇ مەركەزدىن مۇشۇ نېمىگىچە، ئۆلكىگىچە قەدەمىدىكى تۇتۇلغانلار بولسا، بۇ 2014-2005-يىلنىڭ ئارىسىدا 23 مىڭ ئادەم تۇتۇلۇپتۇ. يولسىزلىق. 2023-2024نىڭ ئارىسىدا، 23-يىلدا 61 مىڭ، 2024-يىلدا 89 مىڭ. خىتاي چىڭ تۇتقانسېرى ئېشىپ كېتىۋېتىپتۇ ھازىر. شۇ. دېمەككى، چىرىكلىكنى ئالدىنى ئالالمايۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى. خوش. بۇ يۇقىرى، يەنى مەركىزىي ھاكىمىيەت سەۋىيەدە بولغانلار 2023تە 45 ئادەمنى تۇتۇپتۇ. يەنى مەركەزدە بولۇۋاتقانلار. 2024تە 60 كىشى. 2025تە بەلكى كۆپىيىدۇ. ھازىر تېخى يىل توشمىدىغۇ. ھازىردىن باشلاپ 32 ئادەم تۇتۇلغان. ھازىر سىز دېگەن ئۇ توققۇز گېنېرالنى قوشقان ۋاقتىدا بۇ 41 بولدى ئەمدى. يىلنىڭ ئاخىرىدا بولۇپمۇ ماۋۇ ھازىر ئېچىۋاتقان 20-قۇرۇلتاينىڭ تۆتىنچى يىغىنىدىن كېيىن تېخى كىملەر تۇتۇلىدۇ تېخى؟ نورمالدا مۇشۇ تۆتىنچى يىغىندا ھېلىقى كادىرلارنى ئالماشتۇرۇش دەيدىغان بىر تېمىسىمۇ بارچۇ مەزمۇننىڭ بىرسى. شۇ. ئەمما ما قېتىم ئاساسىي مۇشۇ ئىقتىسادقا ئەھمىيەت بەرگەن دەيدۇ. بۇنىڭغا ئوخشاش ۋەزىپىدىن ئالدۇرۇۋېتىپ، تېخى جازا ئالمىغان مۇشۇ ئۆلكىدىن مەركەزگىچە بولغان يۇقىرى ئەمەلدارلار بار. خوش. مىسالغا، بۇرۇنقى تاشقى مىنىستىر، ھازىر ئانچە-مۇنچە نېمە، بەزى زىياپەتلەردىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. چىنگاڭنى تۇڭجى دەۋاتىدۇ، يولداش دەۋاتىدۇ. خەۋەرلەردىچۇ، يولداش چىنگاڭمۇ قاتناشتى دەپ. ئۇنىڭدىن كېيىن بىز ياخشى بىلىدىغان مۇشۇ ما شىڭرۇي. ما شىڭرۇيمۇ ۋەزىپىدىن تاشلىدى، ئەمما بەزى نېمىلەرگىمۇ ئاشۇنداق زىياپەتلەرگە قاتنىشىپ كۆرۈنۈۋاتىدۇ. بۇرۇنقى شەرقىي تۈركىستان ئاپتونومىيەنىڭكى پارتكوم رەئىسى دەپ مۇنداق ئاتاۋاتىدۇ. مۇنداقلارمۇ بار، مۇنداقلارمۇ خېلى بار. بۇلارنى قانداق جازالايدۇ، بۇنى تېخى بىلمەيمىز. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ھاكىمىيىتىنىڭ، شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتىنىڭ مۇشۇنداق يولسىزلىققا قارشى تەدبىر ئالدىم دېگەنسېرى يولسىزلىقلار كۆپىيىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئەبەقى مەن دېگەن ساداقەت مەسىلىسىنى ئالغان تەقدىردە، قوشقان تەقدىردە، دېمەككى، شى جىنپىڭگە سادىق بولمىغان ئادەمنىڭ سانىمۇ كۆپىيىۋاتىدۇ. ياكى شى جىنپىڭنىڭ نۇقتىئىنەزەردىن قارىساق، شى جىنپىڭ ماڭا سادىق بولمىغان ئادەمنىڭ سانى كۆپىيىۋاتىدۇ دەپ چۈشەندۈرسەك بولىدۇ. يەنى يىغىپ كەلگەندە بۇ دىكتاتور ھاكىمىيەتنىڭ بېشىدىكى ئادەم داۋاملىق بۇ ئەنسىرەشنىڭ ئىچىدە، قورقۇش ئىچىدە مۇشۇنداق داۋام قىلىدۇ. تارىختىمۇ شۇنداق، شى جىنپىڭمۇ شۇنداق. دېمەككى، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ مۇشۇنداق ئەنسىرەش ۋە قورقۇنىڭ ئىچىدە شى جىنپىڭ داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش. توغرا دەيسىز، ھەقىقەتەن، يەنى. ئەمەلىيەتتە چىرىكلىك قىلىپ، پارا ئېلىپ، مانداق قىلمىغان بولسىمۇ، شى جىنپىڭنىڭ چۈشى بۇزۇلۇپ قالسا، بىرسىدىن گۇمان قىلسا، ئەمدى ئاشۇنداق ھەر خىل باھانىلەرنى ئويدۇرۇپلا يوقىتىۋېتىش خىتاينىڭكى تارىخىي بىر ھېلىقى نېمىسىغۇ ئەمدى ھېلىقى. ئادىتىدە ئەمدى قالدى. ياكى بىرسى پىتنە پاسات بىر نېمە تېرىپ قويسىمۇ، ئۇ گۇمان قىلىدۇ. شۇ، شۇ، شۇ. يەنى شۇنىڭغا ھازىر خىتاينىڭ ئەمەلدارلارنى ئاشۇنداق تۆھمەت قىلىدىغانلار بولسا، شى جىنپىڭ ئۇلارنى تۇتۇپ سولايدۇ ئەمدى. تەبىئىي، تەبىئىي، ئەلۋەتتە. ئەمدى بۇ مەسىلە تىلغا ئېلىنغانكەن، مۇشۇ ئۆتكەن ھەپتە بىر ئېكىستە، يەنى تىۋىتتېرنىڭ ئېكىستە بىر نەرسە ئېلان قىلدى. بۇ ليۇ لاڭجۈن دەيدىغان بىر ئىسىملىك بىرسى مۇشۇ. بۇمۇ ئەمدى خىتاينىڭكى قانداق نومۇسسىز ئەمدى. خىتاينىڭ ھەتتا ئەڭ تۆۋەن ساقچى ئەسكەرلىرىمۇ قاراپ بېقىڭ، يەنى بىر جىنايەتنى قانداق ئويدۇرۇپ چىققانلىقىنى. مەن بۇنى چۆچۈپ كەتتىم، بۇ تىۋىتتېردا ئۆزىنىڭ 2012-يىلى خىزمەتتىن ئايرىلغانلىقىنى، شۇ 12 يىل بىزنىڭ ۋەتەندە خىزمەت قىلغانلىقىنى دەپ، 2008-يىلدىكى مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ئاشۇ ھەرىكەتتە مەن سىزگە ئەۋەتكەنتىم ئۇنىڭ ئاشۇ، بۇ قانداق تۈرمىدىن تۆت ئۇيغۇرنى ئەچىقىپ ساقچى كىيىم كىيگۈزۈپ ئۇ يەردە ئۆزلىرى كېيىن ئۇلارنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋەتكەنلىكىنى. ئۇنى كۆرگەندىن كېيىن، خىتاي ئەمدى بۇ، ئاشۇ ۋەقەدىن كېيىن ماڭا قاتتىق تەسىر قىلىپ، مەن ھەربىيلىكتىن شۇنىڭ بىلەن چېكىنگەنتىم دەپتۇ ئەمدى. ھازىر ئامېرىكىدا ئوخشايدۇ ئۇ خىتاي. شۇڭا مۇشۇ ھەقتە چوقۇم ئىزدىنىپ باقتىڭىز، بۇ ھەقتىكى پىكرىڭىزنى. ئەمدى خىتاي بۇنداق ئىش قىلمايدۇ دېمەيمىز ئەمدى. خوش. كوممۇنىست خىتاي بولۇپمۇ، بۇلار ئۆز ۋاقتىدىمۇ ژاپوننىڭكى ئەسكەرنىڭ كىيىمىنى كىيىپ، ئاشۇنداق قېچىپ يۈرگەن ئەھۋاللارمۇ بار. گومىنداڭچىلارنىڭ كىيىمىنى كىيىپ، گومىنداڭچىلارغا قارشى چىققان ئەھۋاللارمۇ بار. بۇلار ئۆزىنىڭ مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن ئۇنداق بىرسىنىڭ، پۇقرانىڭ كىيىمىنى كىيىپ، مۇنداق قىلىش، ئانداق قىلىش دېگەننى ئەيىب دەپ كۆرمەي، بۇنى ماختىنىدۇ بۇ ئەھۋالدىن. بۇ ھەققىدە كىنولاردا، رومانلاردا، ھېكايىلەردىمۇ بار بۇ. ئىككىنچىسى، بۇ ئۇيغۇرلارغا قارىتا مۇشۇنداق ھىيلە-مىكىرلەرنى ئويناش، بۇمۇ خىتاي قىلالايدۇ دەپ ئويلايمەن بۇنى. خوش. مىسالغا دەيلى، ئۈرۈمچىدە مۇشۇ 2009دىكى مەسىلە، نامايىش قىلىشنىڭ ئالدىدا ۋە نامايىش قىلىۋاتقان جەرياندا ھۆكۈمەتنىڭ خەۋىرى بار. ئۇنداقتا نېمىشقا تەدبىر ئالمىدىڭ؟ نېمە ئۈچۈن بوپ بولغاندىن كېيىن بۇنى جازالايمىز دەپ، خىتايچىدا بىر گەپ بارغۇ، 秋后算账 دەيدىغان. يەنى كۈز كەلگەندە ھېسابنى ئالىمىز دەپ. خوش. يەنى باشتا بىر ئىش قىل، بىر جېدەل چىقار، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ نەچچە ھەسسە سېنى جايلايمەن دېگەندەكچۇ. مۇشۇنىڭغا ئوخشاش مىسالغا، مۇشۇ 2014تە شى جىنپىڭ شەرقىي تۈركىستان زىيارىتىنى تۈگىتىپ، ئەمدى ماڭىدىغان ۋاقتىدا ئۈرۈمچى ۋوگزالدا بىر بومبا پارتلىدى. نۇرغۇن ئادەم ئۆلدى، يارالاندى. ئۇنىمۇ كېيىنكى مۇشۇ بەزى خىتايلار يازدى. جوۋ يۇڭكاڭ ۋە ئادەملىرىنىڭ شى جىنپىڭگە بىر ئويۇن ئويناش ئۈچۈن قىلغان گەپلەر بار. راستمۇ يالغانمۇ مەن بىلمەيمەن. خوش. شەرقىي تۈركىستاندا نۇرغۇن مۇشۇنداق شىددەت ۋەقەلەر بولدى. ئەمما بۇ ۋەقەلەرنىڭ بىر قىسمى خىتاي بىلەن يا ھاكىمىيەت بىلەن، خىتاي ئىستىخباراتلار بىلەن مۇناسىۋىتى بارمۇ يوقمۇ؟ مەن مەلۇمات بولمىغاچقا مەن بىر نەرسە دېيەلمەيمەن. پەقەت ۋەقە بولۇپ بولغاندىن كېيىن، ئاشۇ ھېلىقى ئىنسانلارنى قوپ قويغان يەردىن تېپىپ چىققاندەكلا ھەممىسىنى تۇتالايدۇ-دە. شۇ، شۇ. ھەمدە ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى ھەممە دەرھال ھەممە قىلالايدۇ. مىسالغا، ماۋۇ تۈركىيەدە بولسىمۇ بىر ۋەقە چىقتى، بۇنىڭ بىلەن چېتىشىپ قالغان ئادەملەر كىم، كىم ئەمەس دەپ ئۇنى ئىزدەش ئۈچۈن نەچچە ئاي، نەچچە يىل كېتىدۇ. ھەتتا ھازىرغىچىمۇ ئاشۇ تاپالمىغان ئەھۋاللارمۇ بار-دە، 10، 20، 30 يىل ئۆتۈپ كەتكەن جىنايەتلەرمۇ بار. ئەمما خىتايدا ئاسانلا تاپالايدۇ-دە بۇلارنى. ھەممەن سولاپ، ئاتىدىغاننى ئېتىپ، سولايدىغاننى سولاپ، قورقۇتىدىغاننى قورقۇتۇپ قىلالايدۇ، دەرھال قىلالايدۇ بۇنى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ئىستىخبارات تەشكىلاتى بۇ ئىشلارنى قىلمايدۇ دېگىلى بولمايدۇ ئەمدى. ئەسكەرلەر بۇيرۇق ئالىدۇ، ئۇنىڭدىن كېيىن كىيىمىنى ئالماشتۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر جېدەل چىقاردى دەپ ئۇيغۇرلارنىڭ كىيىمىنى كىيىپ، جېدەل چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەسكەرلەر، قوراللىق ساقچىلار كېلىپلا ئۇلارنى تۇتىدۇ. ئۇلار بىلەن چېتىشقان كىم بار دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇق-تۇغقانلىرىنى، ماۋۇ ئاڭلاتقان ھېكايىدىمۇ ھېلىقى يېزىدىكى شۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى ھەممىنى تۇتۇپ، قېرى-ياش ھەممىنى بىر يېزىنى يوقىتىپتۇ. ھە، كېيىن ئۇنىڭدىن كېيىن بىر ۋاقىتتا يەنە ئەشەگە بارسا، ئۇ يېزىمۇ يوق بولۇپ كېتىپتۇ. يوق. يەنى ئىنسان يوق، يەنى. خارابەگە ئايلىنىپتۇ-دە، ئۇ زېمىن. يەنى بۇنداق ئىشلارنى خىتاي قىلالايدۇ، ئەمما مېنىڭكى قولۇمدا بۇ دەلىل-ئىسپات بولمىغاچقا، مەن ئۇنى ئېنىق مۇشۇنداق دېيەلمەيمەن، ئەمما مەن ئىشىنىمەن، ئاشۇ خىتاي مۇشۇنداق ئىشلارنى قىلالايدىغانلىقىغا. خوش، خوش. ھەقىقەتەن، يەنى بۇ، ئاشۇ، بەلكىم مۇشۇ ئاشۇ يېزا بىلەن بىر مۇناسىۋىتى بار كۆرۈرمەنلىرىمىزمۇ بولۇشى مۇمكىن. تىۋىتتېردا مۇشۇ ليۇ لياڭجۈن دەپ ئىسىملىك. ئۇنىڭ يازغان نەرسىلىرىنى كۆرۈپ بېقىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئۇ بىر گۇۋاھلىق بېرىپتۇ ئەمدى ئۆزىنىڭكى ئاشۇ ئىشقا بىۋاسىتە قاتناشقانلىقىنى. پۈتۈن ئۇ خەرىتىدىن ئۆچۈرۈپ تاشلاندى ئۇ يېزا دەيدۇ. كېيىن ئەمدى شۇ پۈتۈن ھەممە نەرسىنى سۆزلەپتۇ. تەپسىلىي ئۇزۇن بىر نەرسە. كۆرۈرمەنلىرىمىز ئەگەردە ئالاقىسى بولغان بولسا، خەۋەر قىلىپ قويسا ياخشى ئەمدى. خوش، ئەمدى يەنە پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كېلىپ قالدۇق، دوكتور. مۇشۇ ئۆتكەندىكى سۆھبىتىمىزدىمۇ مۇشۇ ھېلىقى خىتاينىڭكى ھازىر مۇشۇ يېقىندىن بۇيان داۋاملىق مۇشۇ چېگرا رايونىنىڭ مۇقىملىقى دەپ ئىككى قېتىم مانېۋىر ئۆتكۈزگەنلىك مەسىلىسىنى توختالغانتۇق ئەمدى. داۋاملىق بېيجىڭدىن يۇقىرى دەرىجىلىك كاتتىباشلىرى كېلىپ زىيارەت قىلىدىغان بولۇپ قالدى ئەمدى. ما قېتىممۇ يەنە مۇشۇ شۆھرەت زاكىرنى بىر قېتىم ئەۋەتتى. يەنە شۇ ئاتالمىش مۇشۇ جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى قۇرۇلۇشى ئۇ دەپ ئۇ سەپسەتىنى قىلدى. ئۇنىڭ كەينىدىن يەنە چېن ۋېنچىڭمۇ بۇ قېتىم يەنە شەرقىي تۈركىستانغا بېرىپ، چېگرا رايونىنىڭ مۇقىملىقى، بىخەتەرلىكىنى قوغداش كېرەكلىكىنى، 10-ئۆكتەبىردىن 14-ئۆكتەبىرگىچە زىيارەتتە بولۇپ، مەسىلەن، ئۈرۈمچى، تۇرپان، قۇمۇل قاتارلىق جايلارغا بېرىپتۇ. يەنە شۇ ساقچىخانا، قوراللىق قىسىم قاتارلىق ئورگانلارغا بېرىپ، خەۋپسىزلىك، مۇقىملىقنى قوغداش، چېگرا مۇداپىئەسى تىزگىنلەش، قانۇنغا خىلاپ جىنايەتلەرگە زەربە بېرىش، يەنە مۇشۇ سەپسەتىلەرنى سېتىۋاتىدۇ ئەمدى. پۈتۈن كۈچ بىلەن بىخەتەرلىكنى بىر تەرەپ قىلىش، دۈشمەن كۈچلەرنىڭ. سەن ئەمەلىيەتتە يوقىتىپ بولغانتىڭ بۇلارنى ئەمدى. يەنە مۇشۇنى كۈچەيتىمىز، ئۇ بۇ دەپ مۇنداق قىلدى ئەمدى. شۇڭا بۇ زىيارەت ھەققىدە بىر ئىككى ئېغىز پىكرىڭىز بار دەپ ئويلايمەن. ھەم بۇرۇنمۇ دېگەندەك، شەرقىي تۈركىستاننىڭكى مۇقىملىقى خىتاي ئۈچۈن پەيپالادا مۇھىم ئەمدى. شۇنىڭغا بۇ ۋەقە چىقماستىن ئەۋۋەل جىمىقتۇرۇش دەيدىغان بىر سىياسەتلىرى بار. شۇنىڭغا بۇ ئۇ يەردىن، بۇ يەردىن بىر گەپلەرنى تۇيۇپ قالغان بولسىمۇ، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تىرىشىدۇ. بۇنىڭ سەۋەبىنىمۇ ئۆتكەندىمۇ دېدۇق، بۇ رايون ئىشغال رايون. ئىشغال رايون خىتاينىڭ ئەمەس دېگەن گەپ. ناۋادا ياكى بەرىبىر ئايرىلىدۇ بۇ توپراق دەيدىغان ئەنسىرەش داۋاملىق بار. ئۇنىڭدىن كېيىن ئەگەردە چەت كۈچلەر، مەيلى بۇ قانداق كۈچ بولسا بولسۇن، ئارىلىشىپ قالسا، بۇ يەرنىڭكى مۇقىملىقى قوغدانمايدۇ. مۇقىملىق قوغدانمىسا، بۇ يەردىكى بايلىقلارنى ئېلىپ مېڭىش تەس بولىدۇ. بۇ زېمىنگە ھاكىم بولۇش ۋە زېمىندىكى، توپراقتىكى ئىنسانلارنى خىتايلاشتۇرۇشتىمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇنىڭ تەدبىرىنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى يامغۇر ياغماي تۇرۇپلا، ماۋۇ يامغۇرلۇقنى ياساپ تەييار قىلىش دېگەندەك بىر چۈشەنچە. خىتاينىڭكى ئاشۇنداق بىر ئادەتلىرى بار ئەمدى. خوش. بىر ئەنسىرەش بار بۇ يەردە. ھەمدە ئوتتۇرا ئاسىيادا، ئافغانىستاندا، پاكىستاندىمۇ مۇقىمسىزلىقلارمۇ بار. ھىندىستان بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ بۇرۇنقىدەكمۇ ئەمەس. جاھانمۇ بۇزۇلۇشقا باشلاۋاتىدۇ. خوش. شۇنىڭغا شەرقىي تۈركىستانغىمۇ تەسىر يەتكۈزمىسۇن دەپ بۇنى قىلىۋاتقان بولۇشىمۇ مۇمكىن. يەنە بىرسى بولسا مۇشۇ مەركەزگە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى دوكلات بېرىش ئۈچۈن، بىر تەكشۈرۈش ئۈچۈن قىلىۋاتقان بولۇشىمۇ مۇمكىن. چۈنكى مەركەز ھەر دائىم شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىغا ئەھمىيەت بېرىدۇ دېدىم. بۇ مۇقىملىقنى كۆرسىتىدىغان دوكلات لازىم. يەنى نەگىچە مۇقىم قىلالىدۇق، نەگىچە قىلالمىدۇق، مەسىلىلەر نېمە دېگەنلەرنىچۇ دوكلات قىلىپ مەركەزگە يوللاش ئۈچۈنمۇ بۇ ئادەملەر كېلىپ، ئۆزىنىڭكى ئالغان ۋەزىپىنى ماۋۇ مېدىياغا مۇقىملىق ئىپادىسى بىلەن چۈشەندۈرۈش بېرىۋاتقانمۇ بولۇشى مۇمكىن ئەمدى. دوكتور، ئەمدى مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەرنى ئەمدى ئىنسان بەزىدە ئەمدى ئويلاپ، خىتاي شۇنداق ئۆزىنى كۆز-كۆز قىلىپ، جاھانغا پاتماي قېلىۋاتىدىغۇ ئەمدى. ئۆزىنى ئانداق كۈچلەندۇق، مانداق كۈچلەندۇق دەپ. يا سەن بۇ خەلقنىڭكى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇشۇنچىلىك كېلىدىغان پىچاقلىرىدىن تارتىپ زەنجىر سېلىۋالغان بىر توخۇ يۈرەكسەن ئەمەلىيەتتە. يەنى يىللاردىن بۇيان بۇنداق بىر سىياسەتنى يۈرگۈزۈۋاتىسەن. يا دۇنيادىن بىراز، يەنى ئۆزىدىنغۇ نومۇس قىلمايدۇ ئەمدى. مانا بىر دۇنيادىنمۇ بىراز بىر نومۇس قىلىش تۇيغۇسى يوقمۇ بۇ خەقنىڭ؟ ئويلاپ بېقىڭ يەنى. ھەممە نەرسە ئەركىن سېتىلىدىغان بىر ئىش بولغان بولسا، مەسىلەن، بىر ئەنسىرىسە خىتاي، مەسىلەن، بۇ تۇيۇقسىزلا بىز ھېس قىلمىغان يەردىن بۇ خەلق قوزغىلىپ كەتمىسۇن دەپ. ئاشۇ دەرىجىدە قامال قىلىپ تۇرۇپ، ئالغان نەپەسلىرىنىمۇ ساناۋاتقاندەك بىر ۋەزىيەتتە مۇشۇنداق قىلىشى ئەمدى، بۇنچىلىك توخۇ يۈرەك بولۇپ كېتىشى. سىزچە ئەمدى نېمىنى چۈشەندۈرە ئەمدى؟ ھەتتاكى مەن مۇشۇنىڭ بىلەن بىللە سورىۋېتەي، ئاخىرىدا ئۇنىڭغا جاۋاب بېرىۋېتىڭ، شۇنىڭ بىلەن تۈگىتەيلى. شى جىنپىڭنىڭ مۇشۇنداق تەختى تەۋرەۋاتىدۇ دېدۇق، ئىچىدىكى مۇشۇنداق نۇرغۇن شى جىنپىڭغا سادىق بولمىغان ئىشلار چىقىۋاتىدۇ دېدۇق. مەسىلەن، شى جىنپىڭ چۈشۈپ كەتتى دەيلى، مەسىلەن، بىر ئىش چىقىپ ئىچىدىن. چۈشۈپ كەتسە بىر قانداق بىر ئۆزگىرىش بولىدۇ خىتايدا ۋە بىز شەرقىي تۈركىستانغا قانداق بىر تەسىر بولۇشى مۇمكىن؟ بۇنىمۇ چۈنكى چۈشۈپ كەتكەن بولسا، ھەر خىل بىر ئىشلار، پۇرسەتلەر بولۇشى مۇمكىن دەپ ئويلايدىغانلارمۇ بار، مەسىلەن. شۇڭا بىراقلا بىر جاۋاب بېرىۋەتسىڭىز. شۇ شى جىنپىڭمۇ يۈرەك پوك-پوك. شۇنىڭغا ئازراقلا بىر خەۋپ كۆرگەن ۋاقتىدا دەرھاللا ئادەملەرنى جايلاۋاتىدۇ. بۇ يالغۇزلا مەركەز ھۆكۈمىتىگە باغلانغانلارنى ئەمەس، ماۋۇ ئۆلكە دەرىجىدىكىلەرنىمۇ، ئۆلكە دەرىجىدىكى ئەبەقە دېگەن سىياسىي ۋە دىسسىپلىن كومىتېتى جايلاۋاتىدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستاندا ئورتىلىما ھەر ئايدا بىرسى، بىر ئەمەلدار، مەيلى چوڭ-كىچىك، بۇلار يولسىزلىق قىلدى دەپ، بۇلارنى تەكشۈرۈپ سولايدۇ. 99%ى ھەممىسى خىتاي. يەنى خىتايلار، كوممۇنىست پارتىيىگە باغلانغان خىتاي كوممۇنىست ئەزالىرى مۇشۇنداق چىرىكلىك، يولسىزلىق قىلىۋاتقان بىر يەردە شى جىنپىڭنىڭ يۈرىكى پوك-پوك بولمىسا بولمايدۇ ئەمدى. ئۆزىنى يىقىتىۋېتىدىغاننى ۋە ئالماشتۇرۇۋېتىدىغاندىن ئەنسىرەيدۇ ئەمدى. ئىككىنچىسى، شى جىنپىڭنى ئالماشتۇرۇۋەتسىمۇ، بىر ۋاڭ جىنپىڭ دېگەن بىرسى كېلىدۇ ئەمدى بەرىبىر. يەنىلا شۇ پارتىيەنىڭكى كۈچى بىلەن خىتاينى كونترول قىلىدۇ. قاچان ئەگەردە شەرقىي تۈركىستانغا قانداق بىر تەسىر يېتىدۇ دېگەن ۋاقتىدا، مەركەزدىكى ئۆزگىرىشلەر شەرقىي تۈركىستان ھاكىمىيىتىگە بەك جىق ئۆزگىرىشلەر بولمايدۇ دەپ ئويلايمەن. يەنى مەركەزدە ئۆزگىرىش بولدى دەيلى، شى جىنپىڭنىڭ يېرىگە ۋاڭ جىنپىڭ كەلدى. ئۇمۇ يەنە پارتىيە، ھەربىي، دەۋلەتنىڭ ھوقۇقى قولدا بولغاندىن كېيىن، ئۇ دەرھاللا ئۇ ئۆلكە دەرىجىدىكى، ئاپتونومىيە دەرىجىدىكى ئەمەلدارلارنى ئالماشتۇرۇپ، ئۆزىنىڭ ئادىمىنى يەنە قويالايدۇ ئۇ يەرگە. ۋاقتىنچە تاپالمىسىمۇ، ئىشىنىدىغان ئادىمىنى قويىدۇ. بەرىبىر ئالماشتۇرۇۋالىدۇ. ئەگەردە مەركەزدە بىر چۇگۇلۇپ، ئۆلكىلەردە بىر ئىسيان چىققان تەقدىردە، ياكى مەركەزنى قوللايمىز دەپ يالغاندىن دەپ قويۇپ، ئۆز ئالدىغا مۇستەقىل بولۇۋالسا، مىسالغا، سىچۈەن نېمە ئۆلكىسى، گۇاڭدۇڭ ئۆلكىسى دېگەندەك، شاڭخەي ئۆلكىسى دېگەندەك، ماۋۇ مانچۇرىيەنىڭكى ئۆلكىسى دېگەندەك. ئاشۇلار ئاشۇنداق مەركەزنىڭ گېپىگە كىرمەيدىغان، مەركەزمۇ ئۆزىنى تۈزىتەلمەي، ئانىڭدىن كېيىن بۇيرۇقلىرىنى تۆۋەنگە، يول يورۇقلىرىنىمۇ تۆۋەندىكى مۇشۇ ئۆلكىلەرگە نېمە، بېسىم ئىشلىتەلمەي، بۇيرۇقلارنى بېرەلمەي قالغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن بىز چۈشەنگەندەك، خىتاي ھاكىمىيىتى چۆكۈۋاتىدۇ، بولۇپمۇ كوممۇنىست پارتىيىنىڭ ھاكىمىيىتى يىقىلىۋاتىدۇ، چۆكۈۋاتىدۇ دېسەك بولىدۇ. ئەمما ھازىر شەرقىي تۈركىستاندىمۇ بىر ھەربىي كومىتېتى بار، شىنجاڭ جۇڭچۈ دەپ قويىدۇ. بۇداقى شى جىنپىڭ بارغان چاغدىمۇ ئۇنىڭكى بېشىدىكى ئىككى ئادەمنىمۇ ئالماشتۇرۇۋېتىپتۇ. قاچان ئالماشتۇردى، بۇ ئېلانمۇ قىلمىغان، يەنى دېمەككى، مەخپىي ئالماشتۇرۇۋەتكەن گەپ. دېمەك، شەرقىي تۈركىستانغا كېلىشنىڭ ئالدىدا مۇشۇ ئىككى، بىرسى مۇشۇ كومۇتانكەن، بىرسى ھېلىقى كومىسساركەن، مۇشۇ ئىككىسىگە ئىشەنمىگەن گەپ ئەمدى. يەنى شەرقىي تۈركىستاندا بىر ئىسيان چىقىرىپ قالارمىكىن دەپ ئويلىغان بولسا كېرەك. ئىككىنچىسى بىڭتۈەن. ئۈچىنچىسى ماۋۇ ساقچى ئىدارىسى، قوراللىق ساقچىلار. بۇلار ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ مەۋجۇت ھۆكۈمىتىگە، يەنى خىتاي ھۆكۈمىتىگە سادىق بولۇپ قالسا، شەرقىي تۈركىستان يەنىلا مۇشۇ شېڭ شىسەينىڭ ۋاقتىدا، ياڭ زېڭشىننىڭ ۋاقتىدىكى دېگەندەك، مۇشۇ يەرلىك خىتايلار مۇشۇ بار كۈچكە تايىنىپ تۇرۇپ، يەنە باشقۇرۇپ كېتىشى مۇمكىن. بۇ بىر خىل ۋارىيانت ئەمدى. خوش. بەلكى شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىمۇ چۆكەپ كېتىشىمۇ مۇمكىن، ھېلىقى خىتايلار بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپچۇ، مەنپەئەت تالىشىپ، ھوقۇق تالىشىپ دېگەندەك ئۇرۇشۇپ قېلىشى مۇمكىن. ئەسكەرلەر بەلكى مەن دۆلەتنى قوغدايدىغان، رايوننى قوغدايدىغان بىر كۈچ، مەن سىلەرنىڭ سىياسەتكە ئارىلاشمايمەن دەپ چەتكە چىقىۋېلىشى مۇمكىن. بىڭتۈەن بىلەن ماۋۇ مەركەز ھۆكۈمەتنىڭ ئارىسىدا جېدەل چىقىشىمۇ مۇمكىن، مېنىڭ ھوقۇقۇم چوڭ دەپ. يەنى بۇنداق ئېھتىمالمۇ بار. بۇمۇ ئىككىنچى بىر ۋارىيانت. ئۈچىنچى ۋارىيانت بولسا، مىسالغا، خىتايلار بولدى، بىز بۇ يەردە مەركەز ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستاننى قوغدايمىز دەپ خىزمەت بېرىپ، نى-نى ئىشلارنى قىلىپ كەتتۇق. ھازىر بۇ يەرلىكلەرمۇ ئىسيان چىقىرىۋاتىدۇ. چەت ئەلدىكى ئۇيغۇرلارمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. چەت ئەلدىكى ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، ئامېرىكا ۋە بەزى غەرب دۆلەتلەرمۇ تەنقىد قىلىپ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. چەت ئەلدىكى تەشكىلاتلار، سىياسىي ۋە قوراللىق كۈچلەرمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. بولدى، تاشلاپ ماڭدۇق دېگەنمۇ بىر ئېھتىمالمۇ بار. يەنى كەلگۈسىدە قانداق بىر ئېھتىمال بولىدۇ؟ ھازىر يالغۇزلا بىر سېنارىيە شەكلىندە دېيەلەيمىز. ئەمما قانداق بولىدىغاننى، چوقۇم مۇنداق بولىدۇ دېيە بىر نەرسىنى دېيەلمەيمىز ئەمدى. خىتاينىڭكى يىقىلىپ چۆكۈشى دۇنياغا قانچىلىك پايدىسى بار دېگەن مەسىلىنىمۇ ئويلاش لازىم. خوش. يەنى خىتاينىڭكى ئىقتىسادى ئەگەردە ۋەيران بولۇپ كەتسە، يەنى يىقىلغاچقا، نۇرغۇن دۆلەتلەرنىڭكى نېمە، ئىقتىساد مەنپەئەتىگىمۇ زىيان بېرىدۇ، تىجارىي مەنپەئەتىگە زىيان بېرىدۇ. خىتاي ئەگەردە چۇۋۇلسا، نۇرغۇن نوپۇس خىتايدىن تېشىپ، پۈتۈن ئاسىيا ۋە ياۋروپا ۋە ئامېرىكىغىچە يېيىلىدۇ ئەمدى. بۇلار مۇلتەجى بولىدۇ-دە ئەمدى، رېفۇجى بولۇپ، ھەممە يەرگە ئاۋارىچىلىق سالىدۇ. شۇنىڭغا بەزى دۆلەتلەر بەلكى خىتاي ھاكىمىيىتى يىقىلغان بولسا، بۇنى بىر يۆلەپ قويايلى. چۈنكى نوپۇس تېشىپ كەتسە، ئىقتىساد بازار يوقاپ كەتسە، بىزگە زىيان كېلىدۇ دەپ، ئۇنىمۇ قىلىش مۇمكىن. بۇمۇ بىر خىل ئېھتىمال ئەمدى. خوش. كۆپ رەھمەت. مەن ھازىر مۇشۇ، بىز ھېچقاچان ئەمدى بۇندىن بۇرۇن خىتاينىڭكى ۋەزىپە ئۆتەۋاتقان، خىتاينىڭ ئىچىدە تۇرۇۋاتقان بىر خىتايدىن بۇنداق گەپنى ئاڭلىمايتتۇق. دوكتور شەۋكەت ناسىر تۈنۈگۈن ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىسىدە بىر كىچىك بىر سىن ئېلان قىپتۇ ئەمدى. بۇنى مەن ئاخشام كۆرگەنتىم. 80دىن كۆپ دۆلەتكە بارغان، 100دىن كۆپ رايوننى زىيارەت قىلغان خىتايدىكى ۋۇخەن ئۇنىۋېرسىتېتىدىكى دوكتور چېن خاۋ ۋۇ دەيدۇ. بۇ قاندا نېمىنىڭ يۈرىكىنى يەۋالدى بۇ ئەمدى بۇ، مەسىلەن، بۇ خىتاينىڭ تىلىدىكى ئەمدى شىنجاڭنى بۇ ئەزەلدىن تارتىپ بىزنىڭ دېگەن گەپ، بۇ پۈتۈن مەنتىقسىز بىر گەپ دەپ، قىسقا بىر ۋىدېئودا، بىر سۆھبەتتە بۇ گەپنى دەپتۇ-دە ئەمدى. دوكتورۇم بۇ يەردە تۇنجى قېتىم بىر خىتايدىكى بىر بىلىم ئادىمىنىڭ قىلغان گېپى بۇ دەپ چىقىرىپ قويۇپتۇ ئەمدى. سىزمۇ ئاڭلىغانسىز بەلكىم. بۇنداق گەپلەرنى دەۋاتقان خىتايلارمۇ خېلى بار. يەنى مىسالغا ئامېرىكىدا ياشايدىغان بەزى خىتايلار بار. مىسالغا ساۋ چاڭچىڭ دەيدىغان. تايۋاندىمۇ چەت ئەلدىغۇ بارغۇ، ئەمدى خىتاينىڭ ئىچىدە تۇرۇپ دېگىنىگە ھەيران قالدۇق-دە ئەمدى. خىتاينىڭ ئىچىدە تۇرۇپ بۇنداق گەپنى دېيىش ئەمدى بەلكى گۇمانلىق بىر مەسىلە ئەمدى. يا جانىغا تويۇپتۇ. شۇ، شۇ. ياكى بۇنىڭكى ئارقىسىدا باشقا مەسىلىلەر بار. ئەمما خىتاينىڭ كۆڭلىنىڭ ئىچىدە، ھەتتا خىتايدا، بىڭتۈەندە، شەرقىي تۈركىستانغا يەرلەشكەن خىتايلارنىڭ كۆڭلىنىڭ ئىچىدىمۇ شەرقىي تۈركىستان ئۇلارنىڭ ئەمەسلىكىنىمۇ بىلىدۇ. ئاشۇ يۈرەك پوكوك بىلەن بۇ ئۇيغۇرلارنى مۇشۇنداق بېسىپ تۇرمىساق، بىزمۇ بۇ يەردە ياشىيالمايمىز دەيدىغان خىتايلار كۆپ بولغاچقا، مەنپەئەتىگە چېقىنغاچقا، بۇلار داۋاملىق شەرقىي تۈركىستان خىتاينىڭ زېمىنىدۇر دېگەن شوئارنى ئېغىزدىن چۈشۈرمەيدۇ ئەمدى. خوش. ئۇ سەۋەب بىلەن چۈشۈرمەيدۇ. بولمىسا، ھەقىقەتنىڭ ئۇنداق بولمىغانلىقىنى، يەنى خىتاينىڭكى زېمىنى بولمىغانلىقىنى ئۇلارمۇ ئېنىق بىلىدۇ. بولۇپمۇ شەرقىي تۈركىستانغا كېلىپ قالغان خىتايلار تېخىمۇ ئېنىق بىلىدۇ. مەيلى قايسى جەھەتتىن قارىساڭ قارا، خىتاي بىلەن شەرقىي تۈركىستانلىقلار ئوخشىمايدۇ. بىر مىللەت ئەمەس يەنى. تارىختىن بېرى تېخىمۇ ئەمەس-دە. خوش. شۇنىڭغا بۇ مەسىلىنى، يەنى سىز بەرگەن بۇ مىسالنى، مۇشۇنداق بوپتۇ دېيىش بىراز قىيىن. نېمە سەۋەب بىلەن دېدى، ئارقا پىلاندا نېمىلەر بار، جاندان تويدىمۇ، كوممۇنىست خىتايغا، خىتاي ھاكىمىيەتكە ئۆچ بولۇپ، ئەمدى جاندىنمۇ توياپ كەتتىمۇ، مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بانا قىلىپ، ھېلىقى كوممۇنىست خىتايغا بولغان نەپرىتىنى بۇ شەكىلدە ئىپادە قىلىش بىلەن راھەت بولدىمۇ؟ بۇنى بىلمەيمىز ئەمدى. ئېنىق بىلمىگەندىن كېيىن مەنمۇ ئېنىق جاۋابنى بېرەلمەيمەن. خوش، خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئاللا رازى بولسۇن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى بۈگۈن. خوش، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ناھايىتى گۈزەل بايانلار بولدى، ئانالىزلار بولدى، ئىنشائاللا. يەنە ھەر دائىم يېڭى-يېڭى مەزمۇنلارنى، تېمىلارنى ۋاقتى-ۋاقتىدا مۇشۇنداق سۆھبەت قىلىپ تۇرىمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.